میرا سئیں، میرا سئیں، مبین سئیں، مبین سئیں۔ میرا سئیں، میرا سئیں، مسعود سئیں، مسعود سئیں۔ ٹھیک ہے بھائی۔ مہنگائی کو کم کرنا ہے، مزدور کے گھر کو بھرنا ہے۔ مہنگائی کو کم کرنا ہے، مزدور کے گھر کو بھرنا ہے۔ آن لائن ہے بھائی، مہربانی کرو۔ کیا بھائی؟ السلام علیکم۔ مخدوم سید مبین احمد سئیں۔ مبین سئیں، مبین سئیں، آواز نہیں آندی پئی، مبین سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مآب میݙے بھائی مخدوم سید مسعود عالم سئیں، عزت مآب نسیم سئیں، علیم سئیں، ساݙے اڄ دے میزبان سردار ارشد خان لشاری صاحب و دیگر دوستو، بھراوو، بزرگو، السلام علیکم۔ میں معذرت چاہنداں جو پروگرام کیونکہ اے وی تھوڑا تاخیر نال تھئے تے ٻئے پروگرام ہن جتھاں میں ٹائم ݙتی کھڑاں، تے میں سب توں پہلے تمام لشاری برادری و دیگر برادریاں دے جیڑھے دوست ہن، انہیں دا انتہائی مشکور ہاں جیڑھے اتھاں تشریف گھن آئن۔ میݙے بھراوو، اے جیڑھا الیکشن ہے، اے بڑا منفرد الیکشن ہے۔ ہک تاں سیاسی حالات دے تناظر اچ جیڑھے پاکستان اچ چلدے پئن، تے باقی علاقائی لحاظ نال وی تساں ݙیکھو تاں میں سمجھداں پہلی کامیابی ساݙی اے ہے جو الحمدللہ ساݙے مخالفین کوں پورے لیاقت پور دی 8 لکھ آبادی وچوں ساݙے خلاف ایم این اے دا کینڈیڈیٹ کینی ملیا۔ او اپݨا کینڈیڈیٹ صادق آباد توں گھن آئن، تے صادق آباد توں وی ایں واسطے گھن آئن کیونکہ او محترم 5 سال ایم این اے رہ ڳئن صادق آباد۔ بݨݨ دے بعد نہ او حلقے وچ ڳئن، تے جیویں پیپلز پارٹی دے دور اچ ساݙے علاقے دی بربادی تھئی ہئی، انہیں دے پچھوں 5 سال وچ وی صادق آباد دی اونویں بربادی تھئی ہے۔ تساں ݙیکھو تاں صادق آباد وی موہنجو دڑو نظردے، جیویں ساݙا علاقہ پیپلز پارٹی موہنجو دڑو بݨا تے ڳئی ہئی۔ اگر ایں علاقے وچ کہیں کم کیتے تاں مخدوم احمد عالم انور سئیں کیتے، اوندے بعد اگر ایں علاقے وچ کہیں کم کیتے تاں میݙے بھائی مخدوم سید مسعود عالم سئیں کیتے، اگر اوندے بعد کہیں علاقے وچ کم کیتے تاں میں تہاݙا بھرا مبین احمد کیتے۔ ساݙے مخالفین پچھدن کہ ہمیں پتہ نہیں ہے کہ ہمارے مقابلے میں کون لڑ رہا ہے۔ میں تہاکوں ݙسینداں کہ انہیں دے مقابلے وچ کون لڑدا پئے۔ انہیں دے مقابلے وچ او خاندان لڑدا پئے جیڑھے ٻیٹ کنوں لا تے چولستان تک ہر علاقے وچ بجلیاں ݙتے نے۔ انہیں دے مقابلے وچ اساں لڑدے پیوں۔ انہیں دے مقابلے وچ مخادیم محسن آباد دا پورا گروپ لڑدا پئے۔ انہیں دے مقابلے وچ او لوگ لڑدے پن جنہیں ترائے ترائے ڈگری کالج ایں علاقے کوں ݙتے ہن، جنہیں ٹیلی فون ایکسچینجاں ݙتی ہن، جنہیں اے پنجند نہر دے اتے تساں پل ݙیکھ گھنو، ایہو جئیں ترائے چار ݙتے نے۔ تساں علاقے دی لیاقت پور کنوں لا تے شداݨی تک چلے ونڄو، سوئی گیس، اے ساری مخدوم احمد عالم انور سئیں ݙتی ہن۔ میں تہاکوں اے وی ݙساوݨ چاہنداں، ایں علاقے وچ ݙیکھ گھنو، اساں کافی سارے اپݨے وعدے پورے کیتے سے، ݙینہہ رات ہک کیتے سے، کوشش کیتے سے۔ تہاݙا ٻیٹ اللہ وسائے آلی پل دا وعدہ کیتا سے، او وی الحمدللہ بݨ ڳئی ہے۔ سب توں وݙا تحفہ بطور ایم این اے جیڑھا میں تہاکوں ݙے سڳدا ہم، او اساں اے ݙتا کہ پورے پنجاب اچ، پورے پاکستان اچ کوئی ایم این اے کائنا ہوسے جیڑھا اپݨی تحصیل اچ یونیورسٹی کیمپس گھن آیا ہووے۔ اساں او کوشش محنت کر تے الحمدللہ اپݨے لیاقت پور دے نوجوان بچے بچیاں واسطے یونیورسٹی کیمپس وی گھن آیوں، الحمدللہ۔ ایندے مقابلے وچ جیڑھے ساݙے مقابلے وچ لڑدے پن، انہیں وی لیاقت پور دے اتے ݙو احسان کیتے ہن۔ ہک احسان اے کیتا نے کہ جݙاں دھونس دھاندلی نال 1997 وچ ایم این اے بݨے ہن، تاں پہلا تحفہ اے ݙتا نے کہ جݙاں شکریہ ادا کرݨ آئے ہن لوگیں دا، آکھے نے، آپ کا میرے اوپر کوئی احسان نہیں ہے، میں تو پیسے دے کے الیکشن جیتا ہوں۔ او تازہ تازہ لوگیں دے ووٹ دے احسان دا بدلہ چکائی ڳیا۔ ݙوجھا تحفہ تے ݙوجھا احسان لیاقت پور دے اتے اے کیتا نے جو جیڑھے سوئی گیس دے پائپ لیاقت پور پئے ہن، او چوا تے صادق آباد چا ڳیا۔ اے ݙو انہیں دے یقیناً احسان ہن ساݙے لیاقت پور تے، ایں توں وݙا ݙوجھا تریجھا کوئی احسان کائنی۔ انشاءاللہ تعالیٰ 8 فروری کوں تساں ݙیکھسو کہ پاکستان مسلم لیگ نون پورے پاکستان اچ کامیاب تھیسے۔ انشاءاللہ۔ پنجاب اچ ݙو تہائی اکثریت کنوں امسے، لیاقت پور اچ وی انشاءاللہ تعالیٰ ݙو تہائی اکثریت کنوں امسے۔ کجھ وی ہووے، اساں لوگیں وچ وسدوں، ساکوں پتہ ہے کہ لوگ آپݨے کوں چھوڑ تے پرائے کوں کݙاہیں وی کائنا بݨیسن۔ تساں ساݙے آپݨے ہیوے تاں اساں وی تہاݙے آپݨے ہیسے۔ اے بالکل انہیں دی بھل ہے کہ لیاقت پور والے لوگ او غلطی کریسن جیڑھی 1997 وچ کیتا ہانے۔ اے مقابلہ صادق آباد تے لیاقت پور دے درمیان ہے۔ اے مقابلہ انہیں لوگیں دے درمیان ہے جیڑھے لیاقت پور کوں ترقی ݙیوݨ چاہندے ہن تے ساݙے مد مقابل او لوگ ہن جیڑھے صرف اور صرف چند لوگیں دے رحم و کرم تے تہاکوں چھوڑݨ چاہندے ہن۔ اے اگر پہلے وی الیکشن لڑدے رہ ڳئن، اے جݙاں آئن الیکشن لڑین، اوندے بعد 5 سال اے نظر کینی آئے۔ اے ہݨ وی انہیں دا اونویں تاں امید ہے کہ انشاءاللہ تعالیٰ اتھاں آخری الیکشن ہوسے، ہݨ ہیں پھیرے اے ویسن تاں ولا کݙاہیں نہ ولسن لیاقت پور۔ انشاءاللہ۔ لیکن انہیں دا تعلق تہاݙے نال صرف اور صرف ووٹیں دا ہے، ساݙا تعلق تہاݙے نال خوشی غمی دا ہے، تہاݙے مرضی دا ہے، تہاݙے نال ساݙا خالی سیاسی نہیں، تہاݙے نال ساݙا وسیب دا تعلق ہے، اپݨے گھر دا تعلق ہے۔ تو میں سمجھداں جتنے وی لوگ ہن، او اپݨے گھر کوں چھوڑ تے صادق آباد آلے کوں کݙاہیں ووٹ نہ ݙیسن۔ ساݙے بھائی مٹھو سئیں تشریف گھن آئن، اساں انہیں کوں وی خوش آمدید اکھیندوں۔ تے میں آخری ڳالھ اے کریساں جو میݙے بھراؤ، تساں پیپلز پارٹی کوں ووٹ ݙے تے اپݨا ووٹ ضائع نہ کرو۔ پیپلز پارٹی کوں ووٹ ݙیسو، اے کل وی اپوزیشن اچ ہن، انہیں ہݨ وی اپوزیشن اچ راہوݨے، انہیں آوݨ آلے اڳلے 50 سال وی پنجاب اچ اپوزیشن اچ راہوݨے۔ اے بݨ وی ونڄن، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، تاں نہ انہیں تہاکوں نوکریاں ݙیوݨیاں ہن، نہ انہیں تہاݙی سڑکاں بݨاوݨیاں ہن، نہ انہیں تہاݙا کوئی کم کرݨے۔ لہذا مہربانی کریسو، بھلسو نہ۔ تے خاص طور تے تساں ایں علاقے دے جیڑھے لوگ ہن، باشعور لوگ ہن، تساں مسعود عالم سئیں کوں، مخدوم مسعود عالم سئیں کوں بالکل نہیں بھلاوݨا۔ میں تہاݙی منت کریندا پیاں، انشاءاللہ تعالیٰ اونویں تاں مسعود عالم سئیں کوں پیشگی مبارکباد، ایڈوانس مبارکباد۔ الحمدللہ انہیں دا الیکشن 100% کلیئر ہے، لیکن غلطی دی کوئی گنجائش کائنی۔ اتھاں تہاݙے کنے لوگ امسن جو سئیں اساں ہمسائے ہیسے، اساں فلاں ہیسے، اساں یہ ہیسے، تاں اساں وی تہاݙے اونویں ہمسائے ہیسے۔ لہذا تساں کہیں قسم دی کوئی لچک نہیں ݙکھاوݨی۔ ہک ہک ووٹ، ہک ہک دوست دا ووٹ، برادری دا ووٹ، تعلق دا ووٹ تساں انشاءاللہ تعالیٰ میکوں وی ݙیواوݨے تے مخدوم مسعود عالم سئیں کوں وی ݙیواوݨے۔ ایندے بعد میں تہاکوں اے ݙساوݨ چاہنداں کہ 8 تاریخ تک انہیں کوں برداشت کرو۔ ٹھل حمزہ وچ ایسے لوگ ہن جنہیں کم ساݙے کنوں کروائن، بجلیاں گھدے نے، فلٹریشن پلانٹ گھدے نے، سڑکاں بݨوائے نے، 4.5، 4، 5، 5 کروڑ روپے دے سوئی گیس دے پائپ لوائن، لیکن جیڑھے ویلے ساݙے الیکشن the time آئے، او ساݙے کنوں ہٹ تے ݙوجھے پاسے چلے ڳئے۔ میں تہاکوں اے ݙساوݨ چاہنداں، انہیں وچوں کجھ لوگ ہن جیڑھے ساݙے لوکیں کوں ہراساں کریندن، پریشان کریندن، آہدن تساں جھنڈے نہ لاؤ، پینافلیکس نہ لاؤ۔ میں تہاکوں ݙساوݨ چاہنداں جو انہیں لوکیں دی کوئی حیثیت کائنی۔ انشاءاللہ تعالیٰ اساں اپݨے لوکیں دے نال اڄ وی کھڑے سے، کل وی کھڑسوں، نہ تہاکوں تھاݨے تے کلھا چھڑیسوں، نہ تہاکوں چوکی تے کلھا چھڑیسوں۔ اساں تہاݙا تحفظ وی کریسوں۔ تے او لوگ جنہیں دا تھاݨے دے اتے چٹی دلالیں وچ کہیں دا پہلا نمبر ہے، لسٹ چا گھنو تساں۔ تساں تھاݨے چلے ونڄو، لسٹ چاؤ، بدمعاشیں تے چٹی دلالیں دی، کہیں دا پہلا نمبر ہوسے، کہیں دا ݙوجھا ہوسے، تریجھا ہوسے، چوتھا ہوسے، چھیویں تک ونڄو پئے، سارے الحمدللہ ہوں گروپ دے بندے ہوسن۔ ساݙا کوئی بندہ اوں لسٹ اچ کائنا ہوسے وے۔ تے اساں تہاکوں انہیں بندے کنوں وی بچاوݨے، چٹی دلالیں کنوں وی بچاوݨے، ظلم زیادتی کرݨ آلے کنوں وی بچاوݨے۔ تہاکوں اللہ تعالیٰ دی ذات دے توں بغیر کہیں دا کوئی خوف نہیں ہووݨا چاہیدا۔ انشاءاللہ اساں کامیاب تھیسوں، اساں اے ترقی دا سفر جاری رکھیسوں۔ تے تہاکوں میں اے یقین ݙیوینداں کہ تہاکوں کوئی نہ پریشان کر سڳسے، نہ تہاکوں کوئی دھمکی ݙے سڳسے، نہ تہاکوں دباؤ ݙے سڳسے، نہ تہاکوں تھاݨے دے اتے کہیں قسم دا تہاکوں پریشان کر سڳسے۔ اساں تہاݙے نال ہیسے، کل وی ہاسے، اڄ وی ہیسے، انشاءاللہ اڳی تے وی رہسوں۔ بہت بہت شکریہ۔ خانپور توں میں انہیں دا وی بے حد مشکور ہاں، انہیں دی مہربانی۔ اعلان تھیسے مخدوم سید مسعود عالم سئیں۔ تمام دوست ہن جیڑھے کھڑے تھی تے اور تالیاں نال انہیں دا استقبال کرو اور انشاءاللہ انہیں کوں ایویں محبت نال اور انہیں جستجو نال انشاءاللہ کامیاب کریسوں۔ بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. جناب مخدوم سید نسیم بخاری سئیں، جناب علیم سئیں، ساݙے میزبان ارشد خان صاحب، جناب ساݙے اتھوں دے معاونین صفدر رشید صاحب، جتنے وی ذمہ دار تشریف گھن آئن، سارے خوش آمدید، سارے خوش آمدید آہداں۔ اسپیشلی خاص طور تے جیڑھے سامݨے صاحبان ٻیٹھن اور بڑی دیر کنے محبت دا اظہار کریندے ٻیٹھن، میں تہاݙا بے حد ممنون ہاں، بے حد مشکور ہاں۔ میں ہک ڳالھ کریساں کہ میݙا ہک ووٹ ہے، صفدر رشید صاحب دا وی ہک ووٹ ہے، ارشد خان صاحب دا وی ہک ووٹ ہے، لیکن اے جیڑھی پبلک ہے، تہاݙا ہک ووٹیں دا سیلاب ہے۔ تساں سارے جیڑھے رلدے وے، تہاݙے ووٹ دی طاقت ٻہوں زیادہ ہے۔ اور جیڑھا اے الیکشن ہے، اے ساݙا الیکشن، اے صاحبان لڑدے پن، بلکہ اے تو تساں ساری عوام ساݙا الیکشن لڑدی پئی ہے۔ انشاءاللہ تہاݙے اڳوں کوئی نہ ٹھہر سڳسی۔ اور تہاݙے جذبات ݙسیندن۔ ایندی میں مثال واضح ݙیساں، ایں دفعہ نویں حلقے رلین، ݙو ترے حلقے دریا دے نال، دریا دے پار آلے رلین، مٹھ دولت شاہ، فخر آباد، دین مٹھ ݙہر، اتھاں اللہ دی مہربانی نال بہت اچھے حالات ہن۔ اوں کنے اڳوں آ ونڄو تاں موضع چوہان ہے، اتھاں ݙوہیں گروپ، میاں منظور صاحب the group we, انہاں دا مخالف گروپ we, اللہ دی مہربانی نال او ݙوہیں گروپ ساݙے نال ساکوں سپورٹ کریندے پئن۔ اوں کنے اڳوں چلے ونڄو، بیٹ دیوان ہے۔ بیٹ دیوان اچ پچھلی دفعہ ساݙے خلاف 1800 ووٹ بھگتیا، لیکن ایں دفعہ اللہ دی مہربانی نال او ݙوہیں بھرا ملک ریاض صاحب تے ملک دین محمد صاحب، او بھرپور، بلکہ انہاں دے پورا خاندان، باقی قوماں متحد تھی تے ساݙے نال پوری سپورٹ اچ آ چکے۔ الحمدللہ۔ بیٹ سوئی اچ انہیں دے نال تاں ہک جلسہ کیتا ہاسے، لیکن ایں کنے پہلے 10 کٹھ اساں، وݙے وݙے کٹھ بیٹ سوئی اچ ہر وستی اچ ڳئے سے، ہر قوم کنے ڳئے سے، اور اللہ دی مہربانی نال ہݨ اے دے کونسلر ہن، انہیں وی ساݙے حق اچ اعلان کیتا۔ نال اڳوں آ ونڄو تے اتھاں نال آلا موضع ہے ارائیں برادری، فاضل پور۔ فاضل پور دی جتنی ارائیں برادری ہے، اللہ دی مہربانی نال، اللہ تعالیٰ دے فضل کرم نال انہیں سارے کٹھ کر تے انہیں سارے حق اچ اعلان کیتے۔ اور اے صاحبان ہی ٻیٹھن، نویں صاحبان ہی آئے ٻیٹھن۔ پر اوں دشتی موضع اچ ہی انہیں سارے پوری قوم نے کٹھ کیتے اور امیر بخش دشتی صاحب میکوں ݙسے کہ اساں سارے قوموں کوں متفق کیتے اور اللہ دی مہربانی نال او وی ساݙے نال منسلک ہن۔ تے اے تساں آپ ݙیکھو جو پچھلی دفعہ جیڑھی غلطی تھئی ہے پچھلے الیکشنز اچ، جیڑھے ساݙے اتھاں فرنٹ مین نمائندے ہن، جنہیں ساݙے کنے مفادات حاصل کیتے ہن، جنہیں ساݙے کنے ترقیاتی منصوبے جات گھدے ہن، جنہیں ذاتی طور تے پچھلے دور اچ پہلے مخدوم صاحب کنے اپݨی ذاتی نوکری کیتی ہئی، او بینک منیجر ہن، جنہیں نال ساݙے گھرانے دا دنیاوی طور تے احسان ہا، سیاسی طور تے اساں انہیں کوں فل سپورٹ کیتی۔ تقریباً 23 کروڑ روپے دے منصوبہ اساں ہی حلقے اچ لئے۔ او ساکوں چھوڑ تے چلے ڳئے۔ انہیں پچھلی دفعہ ساݙا ورک نہ کیتا اور اے نتیجہ سامݨے آیا۔ ایں دفعہ اساں انہیں جیڑھے رسین، اساں انہیں دے بغیر ٹر پیسے اور اساݙے نال اے دوست سارے ٹر پن۔ اللہ دی مہربانی تھئی ہے، انہیں دوستیں نال اڄ سارا وݙی وݙی برادریاں اتھاں تشریف فرما ہن، میں انہیں دا ناں گھنساں۔ اے تہاݙی ساری کامیابی ہے، غریب لوگیں دی کامیابی ہے اور انشاءاللہ اے کامیابی جاری و ساری رہسی۔ میکوں جیڑھا ݙسیا ڳئے، اتھاں لشاری برادری، پچار برادری، پٹھان برادری جنگپور، ڈولائی برادری، گھانگلا برادری، نقطانی برادری، سیال برادری، دھاندو برادری، دشتی برادری، گبول برادری، راجپوت برادری، بیکانیری برادری، جیڑھے صاحبان چک ڳن، معذرت، اے اتنا برادریاں دے نمائندے آئے ٻیٹھن۔ میں انہیں سارے برادریاں دا مشکور ہاں کہ انہیں تکلیف کیتی اور تشریف گھن آئے۔ میں ہݨ تھوڑا جہاں، جیڑھی محفل اچ اللہ دا ذکر ہووے، حدیث دا ذکر ہووے، ترارے صاحبان ہی آئے ٻیٹھن، معذرت چاہنداں۔ تے مٹھو سئیں دا شکر گزار ہاں، او تشریف گھن آئن۔ میں تھوڑا جہاں دین دے متعلق ہک لفظ آکھساں تاکہ ایں ساری محفل دے اتے اللہ تعالیٰ دی رحمتاں ہوون، ہر ویلے رحمتاں ہوون، اور اے تہاکوں دین دنیا اچ فائدہ ݙیسی، آخرت اچ فائدہ ݙیسی۔ حضور صلی اللہ علیہ وسلم سئیں کنے کہیں پچھا کہ سئیں، جمعے دا ݙیہاڑا ہے، اڄ میں کیا وظیفہ پڑھاں؟ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، صحابی رسول ہن، درود شریف پڑھیا کرو۔ او چپ کر ڳئے۔ تھوڑی دیر بعد پچھینے، ہیں سئیں، کتنا درود شریف پڑھاں؟ انہیں فرمایا، کثرت نال درود شریف پڑھو۔ ولا چپ کر ڳئے۔ تھوڑی دیر بعد انہیں عرض کیتا، یا رسول اللہ، دنیاوی حاجت ہوندی ہے، روٹی کھاوݨی ہوندی ہے، نماز پڑھݨی ہوندی ہے، ول دعا منگݨی ہوندی ہے۔ انہیں فرمایا، باقی ضروریات کنے ہٹ تے جیڑھے ویلے دعا منگدو، اوں دعا دے اوقات وچ وی درود شریف پڑھو۔ اللہ سئیں ہی درود شریف دی برکت نال تہاݙی دنیاوی ساری ضروریات پوریاں کر ݙیسی۔ اے آخرت دا تحفہ ہے۔ ایندے دنیا اچ فائدہ ہے، آخرت اچ فائدہ ہے۔ نال ہی ہݨ میں ملکی ضروریات تے آساں، ایں ویلے پاکستان دی کیا پوزیشن ہے؟ پاکستان قرضیاں دے بوجھ تلے آ ڳئے، پاکستان انتشار اچ آ ڳئے، پاکستان اچ دہشت گردی ہر پاسوں پھیلدی پئی ہے۔ ایں دور اچ کیا ساکوں نظریہ ݙتا ڳئے، ٻالیں کوں کیا گمراہ کیتا ڳئے، ٻالیں کوں تربیت تھوڑی جئی غلط ݙتی ڳئی۔ جیڑھے پارٹی دا حصہ میں ہم تے اساں چھوڑ آئے سے، اوں پارٹی نے ساݙے محافظیں کوں میر جعفر تے میر صادق دے القاب ݙے تے انہیں کوں مس گائیڈ کرݨ دی کوشش کیتی ہے، انہیں دے ذہن کوں بدلݨ دی کوشش کیتی ہے۔ اساں تساں سارے ہک ہیسے اور ہک ٻئے دے خیر خواہ ہیسے۔ او ساݙے جیڑھے محافظ ہن، او وی ملک دے خیر خواہ ہن۔ ایں ملک بݨاوݨ اچ ہی ساݙے بزرگیں دیاں وݙیاں قربانیاں رہ ڳئن۔ جیڑھے لوک انڈیا اچوں آئن، 18 لکھ آدمی شہید تھئن، ایں کنے زیادہ شہید تھئن۔ اے ملک قربانیاں نال بݨے۔ ہݨ ایں ملک کوں جیڑھا ٻݙیا پئے، قرضیاں اچ ٻݙیا پئے، انتشار اچ ٻݙیا پئے، مسائل اچ ٻݙیا پئے، اینکوں ایندے وچوں کڈھݨے اساں۔ اے جیڑھا تہاݙا ووٹ ہے، اے ووٹ نہیں، اے مسعود عالم کوں چݨݨ دا ووٹ نہیں، اے سردار غضنفر خان کوں چݨݨ دا ووٹ نہیں، اے بلاول کوں چݨݨ دا ووٹ نہیں، اے آوݨ آلے دور اچ ملک بݨاوݨ دا ووٹ ہے۔ اڄ جیڑھی تساں پرچی تے مہر لیسو، اے اپݨے مستقبل چݨسو کہ اساں کیکوں گھن آؤں جیڑھا ملک کوں ترقی دی راہ تے گامزن کرے۔ جیڑھا اے سی پیک بݨا ڳئے، اے پچھلی حکومت اچ یا نون لیگ بݨا ڳئی ہے۔ سی پیک کیا ہے؟ اے ترقی دے عمل دا آغاز ہے۔ ایں سی پیک دے نال نال انڈسٹریل زون بݨݨن، تجارتی زون بݨݨن، اتھاں وݙیاں وݙیاں فیکٹریاں لڳݨیاں، ملاں لڳݨیاں۔ جیڑھے ویلے ملاں لڳسن، جیویں شوگر مل لڳی ہے، میرے خیال ہے 500-500 آدمی ݙینہہ دا کم کریندے، 500 رات دا کم کریندے۔ اے ولا اتھائیں نوکریاں پیدا تھیسن۔ اتھائیں نال ہی سی پیک دے نال ہک ٹرین چلݨی ہے۔ مختصر ہے کہ میں اے ݙسݨ چاہنداں، ایں ویلے ملک کوں قرضیاں اچ کڈھݨ دی ضرورت ہے، ملک کوں ترقی دی ضرورت ہے اور ملک کوں تہاݙی ضرورت ہے۔ میں تہاݙے کنے اتفاق، تہاݙے کنے میں امید کریساں کہ تساں صحیح اپݨا ووٹ استعمال کریسو اور انشاءاللہ بفضل تعالیٰ اے الیکشن میݙی فتح نہیں، اے تہاݙی فتح ہے۔ تساں جیڑھے ویلے الیکشن تے پولنگ جتدے وے، سب توں پہلے جھمر کون کھیݙدے؟ تساں کھیݙدے وے۔ ایندا مطلب تہاݙی کامیابی ہوندی ہے۔ ہیں کامیابی، ہیں جذبے نال تساں سارے ساݙے نال وے۔ انشاءاللہ بفضل تعالیٰ اے تہاݙی کامیابی ہے، اے ساݙے ملک دی کامیابی ہے، اے ساݙے ہیں لیاقت پور دی کامیابی ہے۔ ایں ویلے موازنہ ہے جو اساں غیرت کرݨی ہے کہ اپݨے لیاقت پور کوں ووٹ ݙیوݨے یا اپݨا ووٹ چا تے صادق آباد کوں ݙیوݨے۔ صادق آباد آلے اڄ توݨی اتھاں کوئی کم نہیں کر ڳئے۔ او کیڑھی بنیاد تے، کیا ݙس تے تہاکوں ووٹ منگݨ ہن؟ اساݙے کم تاں تہاݙے سامݨے ہن۔ پچھوں کنے 50 سال کنے مخدوم صاحب دے طرفوں جیڑھے جیڑھے کم تھین، اساں او پیش کر تے اپݨی مزدوری، اپݨا حق منگدوں۔ ہݨ ایویں ہی تساں اے فیصلہ انشاءاللہ بفضل تعالیٰ میکوں امید ہے کہ تساں ساݙے نال رہسو اور ساݙی سپورٹ کریسو۔ اتھوں اٹھدے ہوئے اپݨے دوستیں کوں، بھراویں کوں، برادریں کوں مزید قائل کریسو۔ ہک دفعہ پاکستان دا نعرہ مریندوں، سارے رل تے نعرہ مارو تاکہ پاکستان کوں اللہ سئیں سلامت رکھے، ایکوں ترقی ݙیوے، ایکوں ہر غلط کم کنے بچاوے، ایکوں بحران کنے بچاوے۔ پاکستان۔ تمام دوست، بھرا، بزرگ، قبلہ مخدوم سید مبین عالم سئیں، قبلہ مخدوم سید مسعود عالم سئیں، قبلہ مخدوم سید علیم عباس شاہ سئیں، السلام علیکم۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ اے پھول، یہ پھول میرے پھول کو دینا، اے پھول، یہ پھول میرے پھول کو دینا، اور اسے کہنا کہ یہ پھول تیرے پھول نے دیا ہے۔ دوستو، بھراوو، اے تہاݙی ساݙی خوش قسمتی ہے۔ اللہ تعالیٰ دی ٻہوں وݙی کرم نوازی ہے جو تحصیل لیاقت پور دی پہچان، تہاݙی ساݙی عزت شان، تہاݙا ساݙا مرتبہ اللہ نے جتنی وی ݙتے، مالک دا ٻہوں وݙا احسان ہے۔ لیکن انسان کوئی انسان دی شخصیت نال پہچاݨیا ویندے۔ تاں مخادین محسن آباد دی شرافت، صداقت، دیانت کنوں پورا علاقہ، پوری تحصیل، پورا ضلع، پورا پاکستان، اے کوئی تعارف دے محتاج نہیں۔ لفظ تعارف انہیں دی محتاج ہے۔ تعریف انہیں دی محتاج نہیں ہے، تعریف تے محتاج ہن۔ الیکشن تے تھیندے رہندن، لیکن اپݨا ظرف، اپݨا ضمیر، لوک آہدن ووٹ، ووٹ ضمیر دا ہوندے۔ اساݙا ضمیر اگر اے آہدے جو اساں مخادی تے محسن آباد جھی شخصیت کوں چھوڑ تے جمالدی آلی ونڄوں تاں تہاݙے اپݨے ظرف دی ڳالھ ہے یار، ساݙا ظرف نہیں منیندا۔ باقی رہ ڳئی ڳالھ جو اگر ہم سینٹھولمزے، بالخصوص یونین کونسل نور والا، اگر ہم سینٹھولمزے تاں آکھسن سئیں او صفایا کر ݙتے سے۔ جے اتھوں ویسن ٻئی یونین کونسل اچ، ترنڈے گرگیج اچ، تاں آکھسن ٹھولمزے صفایا کر ݙتے سے۔ یار، اے مداری والا کھیݙ بند کر ݙیو۔ نوجوان نسل پڑھی لکھی ہے، او سمجھدن کیا ساݙی اچھائی ہے، کیا ساݙی برائی ہے، کتھوں ساکوں مفاد ہے، کتھوں ساکوں مفاد کینی۔ ہݨ اڄ ٹھولمزے دے وچوں اساں آئے سے، بازار وچوں آئے سے۔ 2008 دا الیکشن دے وچ سردار غضنفر خان صاحب دے نال ہاسے، ول 13 دے وچ وی انہیں دے نال ہاسے۔ برملا انہیں دے دوست احباب سب سݨدے ٻیٹھے ہوسن۔ ول 18 دے الیکشن دے وچ وی نال ہاسے۔ ایں 15 سال دے اقتدار دے وچ یا حزب اختلاف دے وچ جیڑھے انہیں کوں فنڈ ملین، او علاقے دے وچ، ٹھولمزے دے وچ، اپݨے ہی یونین کونسلیں دے وچ جیڑھے انہیں ترقیاتی کم کیتن آ تے ݙکھاون۔ جیڑھے انہیں ترقیاتی کم کیتن آ تے ݙکھاون ساکوں جو بھئی اساں کیا کیتے۔ مخادی تے محسن آباد جیڑھا کجھ تہاݙے علاقے دے اندر حزب اختلاف ہن یا اقتدار دے وچ ہن، جیڑھا کجھ انہیں کم کیتے نے او عوام دے سامݨے ہن۔ اساں نہیں ݙسیندے جو فلانی سولنگ، فلانی روڈ، یار اے چوراس کارپیٹ روڈاں لڳیاں پن، تاں ایندا جائزہ کرو جو فنڈ ݙتے کئیں۔ اگر مخادی تے محسن آباد ݙتے ہوون، تہاݙے ٻالیں دے پڑھائیاں واسطے، تہاݙے سکون واسطے، سفر واسطے، تاں ٹھیک ہے۔ جے نہ ݙتے ہوون تاں ول وی تہاݙے سامݨے ہے۔ ہمیشہ تھاݨے کلچر دی سیاست نہیں چلݨی۔ اے خوف والے بت کڈھ ݙیو ہݨ۔ ݙو کوں چا لڑاوݨا، ایݙوں اے ٻئے کوں اکھ مار گھنݨی، او ٻئے کوں ڳلکڑی چا پاوݨی، میں تیݙے نال آں، تیݙے بچاوݨا، ککھ نہ ہوندا۔ ایاک نعبد و ایاک نستعین چا پڑھیا تے پچھوں فنا در فنا۔ یار، ایاک نعبد و ایاک نستعین پڑھ، مسلمان ہیں، اوندا معنی مقصد سمجھ۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کنے صحابہ پچھا، یا رسول اللہ، ہک عورت ہے، ہک عورت ہے، او حج کیتس، عمرہ کیتس، زکوٰۃ ݙیندی ہے، ایندا کیا ہے؟ تاں آپ فرمائے نے، سب توں پہلی ڳالھ اے ݙسو جو ہمسائے نال ایندا اخلاق ہے؟ انہیں فرمایا سئیں اخلاق کائنی۔ نبی سئیں فرمائے، اے جنت کائنا ویسی۔ ول یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ٻئی عورت ہے، اے نماز نہیں پڑھدی، روزہ نہیں رکھدی، حج کینسی کیتا، زکوٰۃ کینسی ݙتی۔ تاں آپ فرمائے نے، ہمسائے دے بارے چ پچھو جو ایندا ہمسائے دے نال اخلاق کیویں ہے؟ انہیں فرمایا سئیں، یا رسول اللہ، اے ہمسائے نال بڑی محبت ہے انہاں کوں۔ نبی سئیں فرمائے، جنت وچ ویسی۔ یار، ہووے ہمسایہ تے ݙیوے تکلیفاں، تاں اوندا کوئی فائدہ ہے ہمسایہ ہووݨ دا؟ ہوں کن تاں چنڳا ہے جو اتھائیں آ تے نہر دے اتے کلی ہک جھوپڑی بݨا تے ٻہہ رہے۔ ہووے ہمسایہ، ہووے سردار، ہووے خان، تے بھراویں کوں لڑائی کھڑا ہووے، سوتریں کوں لڑائی کھڑا ہووے، نانے تے مامے کوں لڑائی کھڑا ہووے، بھݨیجے تے ݙوہتریاں کوں لڑائی کھڑا ہووے۔ او یار، ایجھے کھاݨ کنوں پرہیز کرو، اساں ݙاڈھے لڑدے ہاسے، ہݨ اساں نہیں لڑدے۔ زندہ باد، تاڑیاں۔ تاڑی مارو۔ ہݨ نسے لڑدے اساں، ہݨ سمجھدار ہن، ہر شے سمجھدن، ہر شے دا گھاٹا نفع سمجھدی ہے عوام، نقصان سمجھدی ہے، نفع سمجھدی ہے۔ ووٹ، جے رام دے ووٹ، او ووٹ ݙیو، ووٹ اوندی شخصیت کوں ݙیو، ووٹ اوندے کردار کوں ݙیو، ووٹ اوندی پہچان کوں ݙیو۔ جیڑھے تریہے شئیں نہ ہوون، ولا اوکوں ووٹ ݙیوݨ غلط ہے۔ حق منگو، تہاݙے حق ہن۔ اے ہنائیں لوکاں دے توسط نال آوݨے۔ اے جتسن تاں انہیں کوں فنڈ ملسی تاں علاقے اچ لڳسی۔ ہݨ اڄ ٹھول حمزہ دا حق بݨدا ہا، اے جیڑھا وݙا جلسہ کیتے نے نور والے ہک تھئے ایویں۔ نور والے ہک جلسہ تھئے، اوندے وچ اے ٻال فیس بک چلیندن سئیں، قبلہ مخدوم صاحب۔ اوں کنوں بعد انہیں کنے ٹچ موبائل ہن، میرے کنے تاں ہے ہی کنا، 15 سال ہے موبائل ہی نہ گھندی تاں چنڳا ٹچ جو او چلاواں میں۔ آپ بریف کیس دھریے رکھن تے اے ایویں چائیندے ٻیٹھن تے نوٹ چھکیندے ٻیٹھن۔ ہݨ اے حال ہے جو طیب بلوچ دے وچ جلسہ رکھے نے، ست گاݙیاں ہن، ست۔ اٹھویں ہووے تاں کوئی بندہ اٹھی کھڑے، میکوں اوندے وچ اٹھویں گاݙی ݙکھاوے، میں اتھائیں سزا دا حقدار۔ اٹھ، ست گاݙیاں، 15 موٹر سائیکل، 500 روپیہ فی بندے دا، اے ادھا کلومیٹر کائنی، نور والا تے طیب بلوچ۔ ایویں جو سی ریلی ڳئی ہے پئی، تے ولا اوہا ریلی ڳئی ہے پئی۔ پر جیندا گھر جلسہ آ، ماشاءاللہ، اوندا ووٹ ضلع بہاولپور اچ آوے۔ مرتضیٰ لشاری صاحب دا ووٹ ضلع بہاولپور اچ آوے۔ ولا او ناراض تھی ڳئن مرتضیٰ محمود سئیں، جو بھئی ڳالھ اے ہے، تساں آہدے جو اساں کلین سویپ کریسوں۔ او کلین سویپ مرتضیٰ محمود سئیں، آپ دا والد صاحب الیکشن لڑݨ آیا، قبلہ مخدوم سید احمد محمود سئیں۔ جیڑھے الیکشن لڑݨ آیا ہا، فنکشنل پیپل the طرفوں آیا، ٻہوں وݙی جماعت ہئی، پوسٹر تے جھنڈے تے سٹیکر، گاݙیاں ڈھوئیندیاں رہ ڳیاں۔ تے ووٹ نور والے دے ڈبے چوں نکتے 28۔ یار، 28 ووٹ نہ نکتے ہوون تے 29 نکتے ہوون تاں میݙا گریبان پکڑے آ تے اکھے یار جھوٹ ماری نا۔ تے او الیکشن دے وچ 60 لکھ اچ سودا بݨیا، 60 لکھ اچ، 60 لکھ دے 28 ووٹ۔ او اللہ دا بندہ جمالدین علی کولوں گھنݨے، ہوں غریب عوام کوں چا ݙیوے ہا تے تیکوں 100، 200 وہی ݙے ݙیوے ہا۔ اے غیور عوام ہے، اے غیور علاقہ ہے، ہر چیز کوں سمجھدن۔ بھلا اڳلا انہاں دا تہاکوں ٻیا ݙساں چا، بھلا ضلع کونسل لڑݨ آ ڳئے۔ اے ݙسیندا ایں سانگے کھڑاں جو فرعونی دعوے کریندن جو ساݙے برابر دے ٹکر والا بندہ گھن آیوں۔ میݙا ہک بزرگ فرماوے پیا، ہک کارنر میٹنگ اچ میں اوندی ویڈیو ݙٹھی ہم، جو سئیں اساں ٹکر والا بندہ گھن آیوں۔ اوئے ٹکر والے بندے دا میں تیکوں ݙساں، سݨ، اساں اتھاؤں پڄ ڳیوں ضلع کونسل دے الیکشن تے ٻکرے، دنبے تے کھاوݨ والے قبلہ مخدوم صاحب کنبے کھاوݨ ٻہہ ڳن، مال رڳڑے نے، ایݙوں ای پئے ڳن تے ایݙوں ای پئے ڳن۔ ننھے ٻاہر آیا، ساکوں کیا پتہ ہا جو پیسے دا حساب کتاب کلیاں ودے کریندن۔ ووٹ ضلع کونسل دے ست، پیپلز پارٹی دے ڈھیر، چار ووٹ توں اساں ہار ڳیوں۔ تاڑیاں بھئی۔ چار، ست ووٹ پیپلز پارٹی دے ڈھیر، چار توں اساں ہار ڳیوں۔ ویسے کیڑھا ہارے؟ ویسے احمد محمود سئیں دا پتر تاں ہار ڳئے۔ اوئے اللہ دے بندے، اے ݙوجھا ݙیہاڑے ساکوں ٻلہائی ٻیٹھو، ساݙے اکھیں دے پڑوال سڄ ڳن۔ تے اے ڈھولکے بینا تے جھمر کھݙوا کھݙوا تے ساکوں ذلیل کر گھتے۔ گھر پچھوں ساݙے کلہن، اساں وی کݙے ونڄوں، ساکوں راہ نہ لبھدا۔ ساکوں راہ نہ لبھدا ہا، ونڄوں کݙے؟ یارا تاں منظم جماعت ہے ساݙی پیپلز پارٹی۔ او منظم جماعت ایویں کریندن۔ منظم جماعت اے ہئی، ست ووٹ تہاݙے زیادہ ہن، دھاڑ دھاڑ تہاݙی زیادہ ہئی۔ ہک بندہ اتوں چڑھیا تے آئے پیا، ضلع کونسل بݨے نا ولا لاہور ڳئے پیا۔ منظم جماعت پاکستان مسلم لیگ نون ہے، باقی کوئی جماعت کائنی پاکستان دے اندر۔ ول میں تہاکوں ٻیا حال ݙیواں، ول شوگر مل آلے نال جھیڑا پئے ڳئے سئیں۔ شوگر مل آلے نال ساݙا پئے ڳئے جھیڑا۔ ساکوں کیا پتہ، ول اساں ڳالھے ہرݨ بھڄدے ودوں۔ او اسیں نور اللہ دے سردار لڑ ڳئن، بھئی ڄلو سر ݙیوں۔ بھئی ٹھل حمزہ دے سردار لڑ ڳئن، ڄلو سر ݙیوں۔ غریب بھڄ پیسے۔ اتھاں پڄ ڳیوں۔ جݙے اتھاں پہنچے سے، خواجہ قطب فرید کوریجہ سئیں آکھیا، اساں آکھیا سئیں چدھار تاں پولیس ہے تے اساں ݙریے ودوں انہاں کولوں۔ او آکھیا، بھئی یار ٻہو۔ اتھاں سئیں ٻہہ ڳیوں، مختصر ڳالھ کریندا پیا سئیں، دل دے درد ڈھڳن۔ تہاکوں کیا ݙساں میں۔ اچھا سئیں، او ساکوں کھڑ ڳئن باٹھیاں نال۔ ولا سئیں اساں کروائے پرچہ۔ او یار، میں او ڳالھ کھڑا کرینداں، ایندے اچ رتی برابر جھوٹ ہووے تاں نور آلے اتھوں جیڑھا بندہ آوے پیا، میݙا نور آلے چوک تے گریبان پکڑے۔ آکھے، اے بلوچا، کیا آکھیا ہوئی اتھاں آ تے؟ جیڑھے ویلے سئیں انہاں ساکوں باٹھیاں نال کٹ گھدے، ولا اساں کروائے پرچہ۔ پرچہ جیڑھے تھی ڳئے، پرچے تھیوݨ دے بعد اے تھئے جو اساں جتھاں ٻیٹھوں کٹیجݨ آلے پنجاں پرمٹ وکے، ول سودا بݨیا ڳئے۔ اوئے ویچݨا تاں ہا عوام دا ڳنا، اوئے غریب عوام دا ڳنا ݙیوݨا ہا، اوئے سودا بݨائے۔ واہ سئیں واہ ڄݨو، اے علاقے دا ڳنا کھڑا رہے۔ ولا او ڳنا خریداری اوں ساݙے زمیندار شروع کر ݙتی ہے۔ جے ہا 200 روپے مݨ تاں اوں آکھے میں تاں ݙیساں 120۔ اوئے اساں تاں کٹیج آیوسے، کھلے کھا آیوسے، ڈھکیجݨ کنوں بچ آیوسے، پرلے دے پرچہ ݙتوسے۔ ول مزے دی ڳالھ تہاکوں ݙساں۔ مزے دی ٻئی ڳالھ اے ہے جو جئیں ساکوں کٹیے، اساں ولا پڳ اوکوں ٻدھوائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم سئیں، قل شریف پڑھو سئیں، تے بسم اللہ پڑھو۔ بھئی کیا ہے؟ اے قل خوانی دا ختم ہے، برادری دی پڳ پئے پویندوں۔ او یار، میرے کوں کیڑھا بندہ ݙٹھے سے، او جئیں ساکوں باٹھیاں نال کٹیے۔ پڳ ٻدھوا ݙتی ہے سے، ماشاءاللہ سئیں۔ او یار، دستار اوکوں ٻدھیندی ہے جیڑھا دستار دے لائق ہووے۔ عزت اوکوں ݙیویندی ہے جیڑھا عزت دے لائق ہووے۔ پڑھو رحمان دیاں کلماں تے بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دیاں کلماں تے بݨو شیطان دے چیلے۔ منافق کول تاں بہتر ہے جو کافر ناں لکھا چھوڑو۔ ہک شعر لکھ تے شاکر شجاع آبادی ساریاں کوں کٹھا چا کیتے۔ یار، جو کجھ دل اچ رکھدو، عوام دی محبت رکھدو، او کجھ ٻاہر کڈھو۔ اللہ واسطے ساکوں ٻیا کجھ نی چاہیدا۔ ساکوں ایہو کجھ چاہیدا ہے جو ناحق نہ کہیں کوں ڈھکواؤ تے نہ کٹواؤ۔ یار، کہیں غریب دی عزت تاں محفوظ رہݨ ݙیو۔ کہیں غریب دی ݙو چار آنے دا محفوظ رہݨ ݙیو۔ او یار، سردی اچ ٹکے ٻدھیندن، محنت کریندن۔ ولا آہدن سئیں اساں ہݨ کر سڳدوں، ٹکے ٻدھیندن؟ ساݙے کول تاں ٹکے نہیں ٻدھیندے۔ جیڑھا کجھ غریب شودا کمتا، پھٹی تھئی، کݨک تھئی، ولا ہݨ ایں پھیری سریاں رہ ڳن سے جا ماشاءاللہ بریانی پکا دے وچ ٻوٹیاں ڈھک سٹ ݙیندوں۔ بھئی ݙر کنوں بھئی متاں سویرے ول ڈھکوا ݙیوے کہ ٻیا۔ یار، عزت ذلت دا مالک کون ہے؟ میݙا اللہ۔ کل نفس ذائقۃ الموت۔ مسلمان دا ایمان ہووݨا چاہیدا ہے۔ ہر انسان تے موت آوݨی ہے، ہر انسان تے، ہر روحدار تے موت آوݨی ہے۔ جتنے ݙیہاڑے زندگی دے ہن، غیرت تے جیوو۔ جتنے ݙیہاڑے اللہ تعالیٰ نے تہاکوں زندگی ݙتی ہے، عزت دی جیوو، غیرت دی جیوو۔ کہیں خان دے، کہیں ملک دے، کہیں سردار دے غلام نہ بݨو۔ یار، اساں ڈھیر غلامیاں کر گھدن۔ جیڑھی نوجوان نسل ہے، کم سے کم ہیکوں تاں ݙسا ݙیو جو ایہا غلام نہ بݨے۔ تاں ہݨ مہربانی کریسو، نعرے دا جواب ݙیسو تے میکوں تسلی تھیسی کہ اے تہاݙی خوش قسمتی ہے جو قبلہ مخدوم سید مسعود عالم سئیں، مخدوم سید مبین عالم سئیں، سید علیم عباس شاہ سئیں ایں دھرتی تے آئے ٻیٹھن۔ تاں تساں لوکیں دا تک پیغام میں پڄاوݨا ہم جو اے جھنڈے تے اے پینا فلیکس تے سٹیکر، مسعود سئیں، جیڑھا پینا فلیکس ساݙی کندھی نال لڳا کھڑے، اوندی تلویں لسٹ مک ڳئی ہے۔ انشاءاللہ چار ݙینہہ بعد اتلے بندے مکا تے ولا پینا فلیکس انہیں کوں آکھسوں بندہ، ہݨ اساں ہݨ چھپوا تے لیندے پیوں۔ جے اگر اوں پینا فلیکس دے بندیاں دے وچوں ہک بندہ تہاݙا سارے پینا فلیکس وچ نہ ہووے تاں سارا پینا فلیکس پٹ سٹے۔ جے کئی کھڑا چولہے نال تل بݨائی وے جا تصویر، کئی ویلݨے تے کھڑا تے ڳنے کھڑا ݙیندا تے تصویر بݨائی وے جا۔ جے کنوں پچھدوں۔ خواجہ برادری دے وچ ٻیٹھن خواجہ شفیق صاحب، خواجہ ناصر عباس صاحب، خواجہ صابر عباس صاحب۔ انہیں آکھیا، اوئے، او پہلے جو اݙی رہ ڳئے سے۔ بھلا انہیں آکھیا، یار، فون کیتے نے، یار، مہربانی کرو، اساں تہاکوں آکھے جو تساں اپݨے پینا فلیکس تے ساݙیاں تصویراں لواؤ۔ اوئے، اساں آکھے، اللہ دے بندے، اساں تاں انہیں کوں کݙاں دے چھوڑ آئے سے، توں مہربانی کرو۔ انہیں آکھیا، سئیں، ہݨ اساں ایں تاں کیا پتہ کیا، تے ہݨ اساں نال اے حال کیتی ودن، ساݙی جان چھڑواؤ۔ اساں سئیں دے مرید ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ تے نعرہ سݨویسو سا، نعرہ تکبیر۔ خالق کائنات دا نام بلند ہے، جواب اونویں ݙیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حیدری۔ مخدوم سید مسعود عالم سئیں، مخدوم سید مسعود عالم سئیں، مخدوم سید مبین عالم سئیں، مخدوم سید شاہ جمال سئیں، مخدوم سید عبدالقادر شاہ سئیں، مخدوم سید متین عالم سئیں۔ تساں اللہ کوں حاضر ناظر کر تے، جیڑھے لوگ ٻیٹھے ہوئے ݙوہیں ہتھ کھڑے کر تے، سئیں دی موجودگی اچ سئیں نال وعدہ کریندے پیو۔ جیڑھا سئیں نال وعدہ نہ کرے، اللہ دی قسم، او ہتھ تلے کر ٻہے، سید نال وعدہ ہے۔ روز محشر، روز محشر متھے لڳݨے وے سید دے، سئیں دے نال رہے۔ انشاءاللہ 8 تاریخ کوں انہیں دے جیڑھے برج مینار کھڑے نا، اساں انہیں کوں سٹ تے ݙکھیسوں۔ ہݨ ارشد خان لشاری صاحب کوں میں ٹائم تے ڈھیر سارا استعمال کر ڳیا، تے انہیں کوں میں سٹیج تے دعوت ݙیساں، اوسن اپݨے خیالات دا اظہار کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں مخدوم قبلہ مسعود عالم سئیں، مبین عالم سئیں، پیر سید نسیم عباس شاہ صاحب شہر سلطان توں تشریف گھن آئن۔ ایویں ساݙے بھرا شہزاد خان پٹھان صاحب بھی خان پور توں اساݙی رہنمائی کرݨ واسطے اور مخدوم صاحب دی امداد کرݨ واسطے پورے پینل کوں نال گھن تے آئن۔ تے ایویں سارے میں پنج ست موضع وی ہن، ہک ہک بھرا دی تاں ناں نہیں گھن سڳدا، ٹائم تھوڑا ہے مخدوم صاحب واسطے۔ تے انشاءاللہ اے سارے ساݙے بھرا ہن اور دلی طور تے مخلصانہ وعدہ کردے ہن کہ ایں سال مخدوم صاحب کوں اساں جتویسوں اور کامیاب کرویسوں اور اے جگیردارانہ نظام جیڑھا اساں ختم کریسوں۔ اے لوگ جگیردار ہن، اتھاں پیسے دی صورت نال الیکشن لڑݨ آندن۔ تے غریب عوام دا حق ہے، نہیں وکݨ چاہندی، غیرت مند قوم ہن۔ تے انشاءاللہ معاہدہ ہے ساریاں دا کہ اساں مخدوم صاحب کوں پوری تحصیل کامیاب کرا تے جتنا کہ دوست ہن، رشتہ دار ہن، پوری کوشش ہے کہ ہر قیمت تے اساں مخدوم صاحبان کوں جتوا تے اساں کامیاب کروں۔ میں سارے بھراویں دا مشکور ہاں، حد توں زیادہ کہ انہیں قیمتی ٹائم ساݙے واسطے ٹائم کڈھے۔ تے سب توں میں زیادہ ہی میرے سید نسیم عباس شاہ صاحب جیڑھے شہر سلطان توں تشریف گھن آئن، انہیں واسطے ہک نعرہ ہی مریسوں چا، اساݙے پیر محسن ہن، تے سب توں زیادہ اساکوں انہاں دی عزت وی مطلوب ہے، تے انہیں دی خاطر اساں ہر قیمت جان قربان کرݨ واسطے وی تیار ہسے۔ تے مہربانی سارے میرے بھراویں دی، میں ٻہوں حد مشکور ہاں، اتنی شکریہ ادا نہیں کر سڳدا کہ جیندی انتہا کائنی۔ تے مہربانی کریسو ݙوہیں ووٹ شیر تے مار تے پوری تحصیل لیاقت پور دے وچ جتنے رشتہ دار ہن، تعلق دار ہن، ہر کہیں کوں منت کریسو کہ کامیاب کرو نون لیگ کوں۔ تے میری طرف توں سارے میں بے حد مشکور ہاں۔ مہربانی کر تے مخدوم صاحبان کوں ووٹ ݙے تے کامیاب کرویسو۔ میں ہݨ گزارش کریساں اساݙے علاقے دے معزز، ساݙے بھرا، ساݙے دوست جیڑھے ساݙی جیڑھی الیکشن کمپین ہے اونکوں لیڈ کریندے پن، حافظ ارشد صاحب، میں انہاں کوں گزارش کریساں کہ اوسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مآب مخدوم سید مسعود عالم سئیں، تمام میرے بھرا دوستو، السلام علیکم۔ مختصر تے پر اثر، اساں ہک 15-16 دے وچ سردار کوں جتوایا سے، الیکشن لڑوایا سے۔ ہک شعر میں آکھداں تو انہیں دی نذر۔ کان رکھتا ہے تو دریا کی روانی پہ نہ جا، کان رکھتا ہے تو دریا کی روانی پہ نہ جا، ہم نے کئی دریاؤں کو چڑھ چڑھ کے اترتے بھی دیکھا ہے۔ ارے موجوں سے کھیلنے والے، موجیں ہی ابھارا کرتی ہیں اور موجیں ہی ڈبویا کرتی ہیں۔ موجیں کنوں مراد اساں عوام ہیسے جیڑھے موجاں ہیسے۔ تے انشاءاللہ جیویں 15-16 دے وچ رزلٹ ݙتا ہاسے، اوہو رزلٹ انشاءاللہ مخدوم صاحب کوں ݙیسوں۔ اسیݙے ترائے موضع ہن، یونین کونسل دشتی دے، جھوک دا پتہ کینی میکوں، تے دشتی یونین کونسل دے ترائے موضع ہن، فاضل پور، دشتی تے ٹھل حمزہ۔ انشاءاللہ سردار صاحب کوں اللہ تبارک و تعالیٰ کنوں پن تے، منگ تے، بھراویں دی منت سماجت کر تے، انشاءاللہ 800 دی لیڈ تے جتویسوں انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اور انشاءاللہ ساکوں امید ہے کہ مزید اپݨا جیڑھا ہک اپݨی خصوصی لگن نال اور جستجو نال جیویں ورک کریندے پن، انشاءاللہ اڳی تے بقایا ݙیہاڑے دے اندر وی ایویں کریسن۔ میں ہݨ دعوت ݙیساں اپݨے بھائی ملک عبدالشکور صاحب کوں کہ او آون، او وی تہاݙے دوستیں نال مخاطب تھیون۔ ملک عبدالشکور صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ۔ میں شکریہ ادا کریساں سید مخدوم سید عالم سئیں دا اور سید مسعود عالم سئیں دا اور تمام جتنا برادری دے دوست آئے ٻیٹھن، سارے بھراویں دا شکریہ ادا کریساں۔ اے ہک ہک ووٹ اپݨا قیمتی ہے۔ اے نہ آکھو جو اساں چھوٹے لوگ ہیسے، محنت کرو، اللہ مہربانی کریسے۔ آپاں اوں علاقے چوں جان چھڑویندے پئے سے، اپݨا ایم پی اے اتنے وݙے دل دا مالک ہے، او خالی ٹرالیاں وی رقبے چوں کائنی ٹپاوݨ ݙیندا رہندا۔ اتنا ٻہوں فراخ دل آدمی ہے۔ باقی مخدوم صاحب دی مہربانی کریسن، اساݙے علاقے نال پہلے وی بڑی محبت کریندن، او اڳی تے وی کریسن۔ اور اے او ذات ہن، انہیں کوں مس کال ݙیو نا، واپسی ہر بندے کوں جواب ݙیندن۔ انہیں دی مہربانی ہے، بہت شکریہ۔ اور ساکوں امید ہے کہ انشاءاللہ جیویں حافظ صاحب آکھے، انشاءاللہ رزلٹ جیڑھا تمام دوست محنت کریسن، تمام جیڑھے بھائی ٻیٹھن سارے محنت کریسن، انشاءاللہ ایویں رزلٹ ݙیسوں۔ میں ہݨ دعوت ݙیساں سردار امیر بخان صاحب، ساݙے وائس چیئرمین ہن یونین کونسل دے، انہیں دی نمائندگی کریندے ہوئے سردار نیاز خان صاحب اتھاں کر موجود ہن۔ میں انہیں کوں گزارش کریساں کہ او تمام دوستیں نال مخاطب تھیون۔ قبلہ سید نسیم عباس سائیں، جناب مخدوم سید مسعود عالم سائیں، باقی تمام جناب صاحبان ٻیٹھو، میری طرف السلام علیکم۔ میں اتنا ریکویسٹ کریساں جو جمالدین والا جیڑھا بندہ اتھاں آیا ودے، ایکوں ریجیکٹ کر ݙیو۔ 600 روپے او آکھیا میں پٹرول ݙیساں۔ او سارے کوں پتہ ہے۔ تے باقی اساݙے جیڑھے ترے موضع ہن، اے ارشد صاحب آکھیے انشاءاللہ اساں ونر کر تے ݙکھیسوں۔ بس۔ دعوت خطاب ݙیساں، جیڑھی ساݙی اتھاں کے میزبان ہن لشاری برادری، انہیں دے پیر و مرشد وی ہن۔ مخادیم محسن آباد دی جیڑھی پہچان ہے، او لشاری برادری دے حوالے نال ہے، اور لشاری برادری دی جیڑھی پہچان ہے، مخادیم محسن آباد دے نال ہے۔ میں اے اپݨے جیڑھے بھرا ہن ارشد خان صاحب، باقی جتنے دوست ہن، سارے برادری، لشاری برادری جیڑھی ٻیٹھے، انہیں دے پیر و مرشد نسیم احمد سئیں کوں میں دعوت ݙیساں کہ او آون اور اپݨے چاہݨ والے نال، محبت کرݨ والے نال مخاطب تھیون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوست، بھراؤ، عزیزو، میں ہاں اتھاں مسافر، لیکن اتھاں آ کے محسوس تھئے کہ ساری برادری نے پورا ساتھ ݙتے۔ اللہ تعالیٰ انہاں کوں قائم دائم رکھے۔ عثمانی بلوچ ہن، میرے وی برادری دے آئے ٻیٹھن، دوست احباب، سب دی مہربانی ہے۔ تساں اپݨا انتخاب ݙیکھو۔ ہک تلاوڑے اچ مسعود عالم سئیں ہن، ٻئے تلاوڑے اچ غضنفر خان ہے، کہ تہاکوں جیڑھی شخصیت چنڳی لڳے، اونکوں ووٹ ݙیو۔ میں ہݨ تہاݙے کول استدعا کریساں کہ مسعود عالم دے طرفوں تساں ہتھ کھڑا کر تے آکھ ݙیو، اساں مسعود عالم سئیں دے نال ہیسے۔ اور انشاءاللہ تعالیٰ اے کامیاب تھیسن تے اے حق انصاف دا فیصلہ کریندن اور اپݨے اے جیب نہیں بھریندے۔ باقی لوگ جیڑھے ہوندن اپݨے جیباں بھریندن۔ ہک موقع میں ٻیٹھا، میرے چھوٹے بھائی صاحب ہن، میز تے لاتھا ہئی اسبغول دا چھلکا، انہیں کاشت کیتی ہوئی ہئی۔ چھری دے نال اوکوں تقسیم پئے کریندے ہن۔ میں کہ اے میرا حصہ ہے، آکھے کائنا، اے میں عشر کڈھے۔ یعنی کہ ہک میز تے کلو ہی کائنا ہئی اسبغول دا چھلکا، تے اے ہوندا عشر کڈھے نے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں برکت ݙیسی، انشاءاللہ تعالیٰ کامیابی ݙیسی، اور کہیں دا حق نہیں کھاندے۔ تے اللہ دا جیڑھا حق نہیں کھاندے تے کہیں دا نہیں کھاندے۔ خوف خدا والے بندے ہن، اور میں سارے کوں استدعا کریساں، انہاں دی کامیابی واسطے دعا ہی منگو اور ووٹ ہی ݙیوائے۔ السلام علیکم۔ چار چند لا ݙتن۔ میں ہݨ گزارش کریساں، جیڑھی اساݙی ہی یونین کونسل دے اندر اور نال آلی یونین کونسل جھوک گلاب شاہ دے اندر، جیساں اساں سارے دوست احباب جتنے حافظ صاحب نے تہاکوں ݙسائے نے، اساں جنہیں کوں اپݨا لیڈر تے قائد بݨایا ہاسے، او ساری عوام کوں پچھے تے کھڑا تے اڳے تے چلے ڳئے، اساں پچھلے اسٹیشن تے رہ ڳئے سے۔ اور جتنے دوست احباب ہن، اساں ولا اپݨے دوستیں کوں کٹھا کیتے سے، ہک گلدستہ بݨائے سے اور دوبارہ اپݨی ہوں جدوجہد اور تگ و دو وچ سے۔ اے ساری جیڑھی محنت ہے، اے ساری الیکشن کمپین ہے، یونین کونسل دشتی دے اندر، یونین کونسل جھوک گلاب شاہ دے اندر، انہیں کوں جیڑھے ݙینہہ رات لیڈ کریندے پن، سردی گرمی دی پرواہ کیتے بغیر اے سارے دوستیں کوں متحد رکھی کھڑن اور متحرک کیتی کھڑن اور سارے ڈور ٹو ڈور انہیں دی الیکشن کمپین جاری ہے۔ انہیں سارے کوں جیڑھے لیڈ کریندے پن، میں گزارش کریساں صفدر رشید خان صاحب کوں کہ آون اور تمام جیڑھے دوست ٻیٹھن، ورکر ٻیٹھن، انہیں دی نمائندگی کریندے ہوئے سارے دوستیں نال مخاطب تھیون۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم مخدوم سید مسعود عالم سئیں، محترم سید نسیم سئیں اور باقی جتنا سارے بھرا اتھاں تشریف فرما ہن اور معزز سامعین، میں سارے کوں ویلکم آہداں، خوش آمدید آہداں، اہلاً و سہلاً مرحبا۔ چشم ما روشن، دل ما شاد، تساں آئے وے، اساݙا ماݨ ودھائے وے۔ اور خاص طور تے میں اپݨے بھرا سردار ارشد خان لشاری دا بے حد مشکور ہاں کہ جتنا او بندہ محنت کریندا پئے، جتنا محبت ونڈیندا پئے، او اساکوں مقروض کیتی ویندے، روزانہ او محبتاں ونڈیندا ودے، اساں اوندے وی بے حد مشکور ہیسے۔ الحمدللہ رب العالمین، اوں ایں جیڑھا پروگرام سجائے، میݙا سارا دل خوش تھی ڳئے۔ ویندے ہوئے مخدوم مبین سئیں نے بڑا خوشی دا اظہار فرمائے۔ انہیں آکھیا کہ میں چونکہ میکوں جلدی ہے، میں ویندا پیاں، میری طرفوں ارشد خان صاحب دا شکریہ وی ادا کریسو، انہیں کوں شاباش وی ݙیسو اور انہیں دی کنڈ وی ٹھپیسو۔ میں ہک دفعہ اپݨے بھرا دا ولا شکریہ ادا کرینداں۔ باقی میرے بھراوو، گزارش اے ہے کہ الیکشن دا دور دورہ ہے۔ جݙاں اے اساں پروگرام ترتیب ݙتے، لوکیں اساکوں بڑا برملا آکھیے کہ سئیں اوݙے بلاول امدا پئے تے لوک سارے اتھاں ویسن، اتھاں پروگرام تساں اڳی پچھی تے نہ کرو۔ لیکن اساں اے عزم کیتے، ارشد خان صاحب نے آکھیا، اوں آکھیا ساݙا امتحان تاں ایہو ہے کہ اے پتہ لڳ ونڄے کہ اوݙے کون ہے، ایݙے کون ہے۔ اور الحمدللہ اے ساݙا اے تریجھا چوتھا پروگرام ہے۔ میں ہݨے لوکیں کوں آکھݨ چاہنداں کہ اساݙی کوئی وݙیاں ڳالھیں، وݙیاں بڑ مارݨ دی عادت کینھی۔ اے 1500 کرسی لڳی پئی ہے، کوئی کرسی خالی کینھی۔ میں مخالفین کوں آہداں، آ تے ݙیکھ گھنن کہ اساݙے ہک ٹھول ہمزے دا ہک پروگرام ہے، اساݙے ہک موضع دا پروگرام ہے۔ 1500 کرسی اتھائیں لڳی پئی ہے، آ تے ڳݨ سڳدے وے تساں۔ ملک بنو صاحب دی جاہ تے پروگرام ہا، 500 کرسی اتھاں لڳی پئی ہئی۔ اتھاں آ تے تساں انہیں دا جوش جذبہ آ تے ݙیکھ سڳدے ہاوے، مخدوم صاحب ݙیکھ تے آئن۔ ایویں حاجی نازک بھٹی صاحب جیڑھے ہنیں دے نال ہن پچھلے الیکشن اچ، پہلا پروگرام اتھائیں کیتے سے، سردی ہئی، کوہیڑ ہئی اوں ویلے۔ اساں جیڑھے 11، 11:30، 12 وڄے اتھاں پُڄے سے، سردی ہئی، لیکن الحمدللہ انہیں دی محبت اور لوکیں دا اتھاں جذبہ بالکل ݙیکھݨ والا ہا۔ اور الحمدللہ اے پروگرام، ہنیں دا وی ہک پروگرام اتھے خان بیلے دے وچ تھیندا پئے، میرے کول دوستیں ݙسائے کہ بساں عین خالی چلیاں ڳئن۔ مدرسے دے طالب علمیں کوں اپݨی لیبریں دیاں چھٹیاں کروا تے لیبر کوں ٹوکے گھر رکھوا تے ولا آکھے بس تے چڑھو تے جلسے تے ڄلو۔ اے ہے انہیں the condition. لوکیں دی محبت ہے، اے لوکیں دا خلوص ہے۔ تساں آپ ݙٹھے وے کہ مخادیم محسن آباد دی سیاست، انہیں دی زندگی تہاݙے سامݨے ہے۔ انہیں ہمیشہ محبت دی سیاست کیتی ہے، انہاں لوکیں ہمیشہ خدمت دی سیاست کیتی ہے۔ میں تاں اے آہداں، برملا آہداں کہ اگر سیاست دانیں دے وچوں کوئی نیک سیرت انسان پورے پاکستان دے اندر تلاش کریسو تاں مخدوم سید احمد عالم انور سئیں کولوں نیک کوئی کائنا ہوسے۔ اگر سخاوت دے اتے ویسو تاں ہوں کنوں وݙا سخی کوئی کائنا ہوسے۔ اگر خدمت دی ڳالھ کریسو تاں انہیں کنوں وݙا خدمت گزار کوئی کائنا ہوسے۔ انہاں اپݨی بزرگی دے وچ، اپݨی بالکل بیماری دے وچ تہاݙے ݙکھ سکھ دے اندر شریک تھیندن۔ یقین کرو کہ جتھاں جنازہ ہوندے، اتھاں اگر اساں ویندے سے مصلے دے اتے یا مسعود عالم سئیں کھڑے ہوندن یا بزرگی دی حالت وچ مخدوم احمد عالم انور سئیں کھڑے ہوندن، کوئی احمد محمود کائنی ہوندا تہاݙے ݙکھ سکھ دے اندر۔ ہمیشہ مخدوم صاحبان نے سیاست کیتی ہے، بالکل انہاں نے خدمت دی سیاست کیتی ہے۔ کہیں دے اتے کوئی پرچہ کائنی ݙیوایا ناجائز، کہیں دے اتے کوئی انتقامی کارروائی کائنی کیتی۔ ہاں، انہیں اپݨے ورکر دا تحفظ ضرور کیتے، انہیں اپݨے ووٹر دا، انہیں اپݨے سپورٹر دا تحفظ ضرور کیتے، لیکن کہیں کنوں انتقام کائنی کیتا۔ اگر خدمت دی ڳالھ کریسو تاں ہنیں کنوں وݙا خدمت گزار ہی پورے تحصیل لیاقت پور دا کوئی کائنی کہ لیاقت پور دا اگر پہچان ہے تاں مخدوم سید احمد عالم انور سئیں دی گھر ہے، او اساݙی پہچان ہے، او لیاقت پور دی شناخت ہے۔ کوئی صادق آباد والے اساݙی شناخت کائنی۔ کوئی اتھوں دا نمبردار بݨݨ دی کوشش نہ کرے، کوئی اتھوں دا وݙیرا بݨݨ دی کوشش نہ کرے۔ مخدوم صاحب نے خدمت دی سیاست کیتی ہے، انہاں نے ترقیاتی کم کیتے ہن۔ پوری تحصیل کنوں میں سمجھدا کہ دریائے سندھ دے کنارے کنوں اگر چولستان تک انہاں نے بجلیاں پڄائے، انہاں نے سڑکیں دا ڄال وچھائے، انہاں نے تعلیمی ادارے اپݨے رقبے دے اندر باغ کٹوا تے بݨوائے۔ ٹیکنالوجی کالج کہیں چھوٹے قصبے دے اندر کوئی کائنی، یا ملتان دے اندر ٹیکنالوجی کالج ہے یا تہاݙے بہاول پور دے اندر ٹیکنالوجی کالج ہے۔ اتھاں نوجوان میݙے، اے نوجوان کھڑن تھے، اے تعلیم یافتہ نوجوان ہن، اے ڈگری حاصل کرݨ دی خاطر، اے انجینئر بݨݨ دی خاطر اے مسافری کٹیندے ہن، بہاول پور ویندے ہن، اتھاں مکان کرائے تے گھندے ہن۔ بالکل انہیں دا جیڑھا خرچہ ہوندا ہا، او ہزاریں روپے دے وچ ہا۔ اڄ الحمدللہ اے ٹیکنالوجی کالج بݨ ڳئے۔ پورے ٻیٹ کنوں، دریا دے کنارے کنوں اساݙا ہک ٻال موٹر سائیکل تے چڑھدے، ادھ لیٹر پٹرول پویندے، او اپݨی کلاساں گھن تے اپݨے گھر ول لڳدے۔ اے انہیں دی عظمت ہے۔ انہاں نے گرلز ڈگری کالج بݨوائے، اپݨے رقبے دے اندر بوائز the college بݨوائے۔ اساݙیاں ٻالڑیاں ویندن، بس چا تے ویندی ہے، او کالج دی چا تے ویندی ہے، باحفظ و امان اتھاں او کلاساں گھن تے بچے ولا آ تے اپݨے گھر دے اندر آندن۔ ایویں انہاں نے یونیورسٹی دا کیمپس بݨوائے۔ لیاقت پور دے اندر تحصیل لیول they اتے کتھائیں کوئی کیمپس کائنی کہ جتھاں یونیورسٹی دیاں کلاساں تھیندیاں ہوون، 16ویں دیاں کلاساں تھیندیاں ہوون، ماسٹر اور ایم ایس دیاں کلاساں تھیندیاں ہوون۔ لیاقت پور دے اندر انہاں نے یونیورسٹی دا کیمپس بݨوائے۔ انہاں نے پورا تہاکوں آپ کوں پتہ ہے کہ ٹھل حمزہ دی سڑک ہوندی ہئی، اتھاں اساں عذاب بھگتا ہے۔ لنگاہ صاحب نے، میں برملا آہداں، انہاں نے کمیشن کھا تے او جیڑھی 1-2 کلومیٹر روڈ بݨوائی ہئی، پورے پاکستان دی او واحد روڈ ہئی کہ جیندے اندر انہیں لک کائنا پاتی ہئی، او اساݙے واسطے وبال جان بݨ ڳیا ہا۔ مسعود عالم سئیں، اساݙی بڑی خوش قسمتی ہے کہ پورے پنجاب the record چا تے ݙیکھ گھنو کہ مسعود عالم سئیں جیہاں ملݨسار، محبت ونڈݨ والا، سادگی نال اور باقی ہر حوالے نال اساݙا اے فخر ہن اور اساݙی نمائندگی کریندن پورے پنجاب دے اندر۔ ترقیاتی کم دے حوالے نال، محبت دے حوالے نال مسعود عالم سئیں دا کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ پنجاب اسمبلی دی سیٹیں دے اتے 372 ایم پی اے ٻیٹھن۔ میں برملا آہدا کھڑاں کہ مسعود عالم سئیں کنوں کوئی کمپیٹنٹ، کوئی محبت کرݨ والا، کوئی ترقیاتی کم کرݨ والا، کوئی انہاں کنوں اتے کائنا ہوسے، سارے تلے ہوسن۔ انہاں نے ڈبل روڈ بݨوائی ہے، پنجند دے اتے پل بݨوائی ہے۔ انہاں نے ٹنڈہ گورگیج کنوں آلی روڈ ٹنڈے کوں لا تے الہ آباد تک بݨوائی ہے۔ الہ آباد کنوں انہاں نے ڈبل کیرج یعنی کہ ݙو طرفہ روڈ بݨائی ہے۔ اساݙا تاں اے حال ہوندا ہا کہ میں وکیل دے طور تے میں پریکٹس کریندا ہم، یقین کرو اساں گاݙی گھر کھڑی کر ݙتی ہاسے۔ لیاقت پور تک کتھوں رستہ کائنا ہوندا، اساں موٹر سائیکل تے ویندے ہاسے، گاݙی ہووݨ دے باوجود، گاݙی ہووݨ دے باوجود اساں کائنا ونڄ سڳدے ہاسے۔ نہ ٹھل حمزے دی سڑک ہئی، ݙو دفعہ ناظم اوہے رہ ڳئے، ایم پی اے ولا اوہے بݨیے۔ انہاں نے تقریباً 15 سال ہیں علاقے دے اندر حکمرانی کیتی ہے، لیکن سڑکاں نہیں بݨوا سڳے۔ اگر آ تے ترقیاتی کم کہیں کیتے تاں مخدوم سید مسعود عالم سئیں کیتے۔ اگر ترقیاتی کم کیتے، آ تے مخدوم سید احمد عالم انور سئیں نے کیتے، سید مبین سئیں نے کیتے۔ اور ݙوجھی طرف مقابلہ کیندے نال ہے کہ جیڑھا بیچارہ، میں خانہ بدوش آکھساں کہ او سیاسی خانہ بدوش ہن، او مداری ہن، لوکیں کوں تماشا ݙکھا تے، ڈگڈگی وڄا تے، لوکیں کوں بے وقوف بݨا تے اپݨے حلقے تلاش کریندن۔ کہیں ویلے او صادق آباد وچوں لڑدن، کہیں ویلے او لیاقت پور دے وچوں لڑدن، کہیں ویلے ظاہر پیر تے کہیں ویلے خان پور دے وچوں لڑدن۔ انہیں دا اپݨا حلقہ کائنی۔ او پتہ ہے کیا آہدن؟ او آہدن کہ میکوں کہیں پارٹی دی ضرورت کائنی۔ کہیں ویلے فنکشنل نال رلے کھڑن، کہیں ویلے نون لیگ وچ ہن، کہیں ویلے آئی جے آئی دے وچ ہن، کہیں ویلے پیپلز پارٹی دے وچ ہن۔ او آہدن کہ میکوں پارٹیاں دی ضرورت کائنی۔ او ہݨ کیا کیتے نے؟ ہݨ پیپلز پارٹی دے ٹکٹ دے اتے لیاقت پور آ تے او الیکشن لڑدے پن۔ او کیڑھی سیاست کریندن؟ او یعنی کہ وݙے لوک ہن، جیڑھی ایلیٹ کلاس ہے، انہاں دی سیاست کریندن۔ او کیا آہدن کہ اگر میرا وس چلے، کیا تساں کائنی ݙٹھا کہ انہاں نے برملا آکھے کہ اگر میرا وس چلے تاں میں پٹرول 500 کر ݙیواں؟ تساں سݨیا کہ نہیں سݨیا؟ اور انہاں نے آکھیا کہ میں اگر ٻاہر ونڄاں، میں سڑک تے ونڄ تے ݙیکھاں کہ اگر ٹریفک دے اندر کوئی کمی بیشی کائنی تاں میں ولا 600 کر ݙیواں، میں 700 کر ݙیواں۔ یعنی کہ انہاں دا مقصد اے ہے کہ لوکیں دے جسم دے اندر جیڑھا خون ہے، اساں نچوڑ گھنوں۔ اے ہک میسج ہے، اے انہاں دا پیغام ہے۔ او آہدن کہ اساں پیسہ لا تے اپݨا اساں جیڑھا اے سیٹ کٹ گھنسوں، لیکن میں انہیں کوں بالکل باور کروینداں کہ اساݙی لیاقت پور دی، خاص طور تے اساݙی ٹھل حمزہ دی عوام وکݨ والی کائنی، غیرت مند عوام ہے۔ انشاءاللہ تعالیٰ اپݨا اے ظلم دا، اے پیسے دا، اے زہری جیڑھا انہیں دی پھوں پھاں ہے، ایندا مقابلہ اساں اپݨی ووٹ دی پرچی دے نال کریسوں۔ اساں انہیں کوں کامیاب کرویسوں کہ جیڑھے اساݙے خیر خواہ ہن، جیڑھے اساݙے علاقے دے خیر خواہ ہن۔ او لوک اساکوں الیکشن دے بعد لبھسن کائنا۔ کیا تساں کݙہیں ݙٹھے کہ احمد محمود یا اوندا بیٹا کݙہیں کہیں جنازے دے اندر آئے کھڑے ہوون، کہیں دی ݙکھ سکھ دے اندر آئے کھڑے ہوون، کہیں دی شادی غمی دے اندر شرکت کیتی ہووے؟ اے بالکل کہیں نہ کیتی۔ میں تہاکوں ولا آہداں، تساں سیاݨے بݨو، کہیں دے دھونس دھاندلی، کہیں دے جبر دے وچ نہ آؤ۔ او چند لوک ودن، 10، 15، 20 لوکیں کوں خرید کیتی ودن۔ اگر میرا بھرا ڳالھ پیا کریندا ہا کہ اساݙے 83 ممبر ہن تے نون لیگ دے 74 ہن، میں انہاں کوں میں ہک گزارش کرینداں کہ جیڑھے لائن بݨی ٻیٹھے ہوندے نا احمد محمود دے پتر نال، سب کوں زیادہ وکے وی اے ہن۔ انہیں پیسے گھدے ہن۔ اے وکو مال ہن۔ اے بالکل اے پیسے دی سیاست کریندن۔ اے سارے وکے ہن۔ میکوں پتہ ہے کہ کیڑھا کیڑھا وکیا، چیئرمین دے وچ کئیں کئیں اپݨا ووٹ ویچا ہا۔ اور مخدوم جیڑھا مبین عالم سئیں چیئرمین بݨے ہن۔ اللہ دے فضل دے نال مخدوم مبین عالم سئیں نے 2017 دے اندر انہیں کوں ضلع دا چیئرمین ہی ہرائے احمد محمود صاحب کوں۔ انہاں نے 18 دے اندر انہاں نے کیا کیتے؟ انہیں دے کینڈیڈیٹ کوں ہرائے۔ اور الحمدللہ اساں کوں بڑی خوشی تھیندی ہے کہ قطب سئیں اساݙا حصہ ہے، او اساݙے نال جوڑا ہے۔ مبین سئیں پچھلی دفعہ 97,000 ووٹ گھدا ہا، قطب سئیں 90,000 ووٹ گھدا ہا۔ الحمدللہ او ݙوہیں گھرانے کٹھے تھی ڳئے۔ اساں کوں بڑی خوشی ہے۔ میں اڳلے ݙیہاڑے قطب سئیں کوں پچھیم، میں آکھیا سئیں تساں ایم این اے دا الیکشن لڑدے وے، تساں ایم پی اے دا الیکشن تے کیوں آ ڳئے وے؟ انہیں آکھیا سئیں بھائی جان ڳالھ اے ہے کہ میں 5 سال ایم این اے رہیا پیپلز پارٹی دا، میکوں کہیں کائنی پچھیا۔ صرف پھٹی تاں ہئی، باقی پلیٹ لڳی کھڑی میݙی گاڑی دے اتے، کوئی میں لوکیں کوں خدمت نہیں کر سڳیا، کوئی فنڈ نہیں ݙے سڳیا۔ میں اگر چاہواں ہا تاں میکوں ٹکٹ ݙیندے ہن، لیکن میں اے سوچیم کہ میں اگر نون لیگ دی ٹکٹ تے لڑساں، اگر خادم محسن آباد دی ونگ بݨ تے لڑساں، تاں کم از کم اے ہے کہ میں علاقے دے وچوں کوئی فنڈ رکھݨ تے آ سڳداں، لاہور دے وچوں آ تے علاقے دی خدمت کراں۔ اے ہک وݙا میسج ہے تہاݙے واسطے۔ تساں وی مہربانی کریسو کہ اپݨا ووٹ ہے جیڑھا تہاݙا قیمتی ووٹ ہے، تہاݙے مستقبل دا ہک رخ متعین کریسے۔ تساں پیپلز پارٹی کوں ووٹ ݙے تے تساں کݙہیں اپݨے ووٹ کوں ضائع نہ کریوے، اپݨے ووٹ کوں کھوہ دے وچ نہ سٹیوے، اپݨے ووٹ کوں ضائع کائنی کرݨا۔ اگر قطب سئیں اے ڳالھ سمجھ ڳئن تاں تساں وی سمجھ ڳئے ہوسے۔ کیوں کہ پچھلے 50 سال، 70 سال کوں چا تے ݙیکھ گھنو کہ پنجاب دے اندر پیپلز پارٹی دی حکومت کائنی ہئی۔ او آہدن کہ اساں چھی ست سیٹاں پنجاب وچ جیتسوں، جیڑھا حکومت بݨاوݨ واسطے کم از کم 200 سیٹ چاہیدی ہے۔ او نون لیگ جتیندی پئی ہے، تہاکوں آپ کوں پتہ ہے، گورنمنٹ نون لیگ دی امدی پئی ہے۔ اگر آپاں ووٹ خدا نخواستہ انہیں کوں ݙے تے منتخب کیتا، پیپلز پارٹی والے کوں، انہیں کوں ہکو بہانہ ہوسے کہ اساں ہیسے تاں اپوزیشن دے وچ، حزب اختلاف دے وچ ہیسے، اساں تہاکوں نوکریاں نہیں ݙے سڳدے، اساں تہاݙیاں ڳلیاں، تہاݙیاں سڑکاں نہیں بݨوا سڳدے، تہاکوں بجلیاں نہیں ݙے سڳدے، اساں مسئلے حل نہیں کر سڳدے، او ہیو کجھ ہوسے۔ باقی مخدوم صاحبان نے محبت دی سیاست کیتی ہے۔ جیڑھے ݙوجھی طرف لوک ودن، او ہمیشہ انہیں دھونس دی سیاست کیتی ہے۔ یعنی کہ اتنا فرعونیت آ ڳئی ہے کہ لوکیں کوں دیرے توں اٹھا چھڑیندا ہے۔ لوکیں کوں آہدن کہ یار، اساݙے دیرے تے نہ آئے کرو۔ لوکیں کوں او، یعنی کہ پورا او اے آہدن کہ اساݙا، یعنی کہ پہلا فلیکس جو چھپائے نا، لوک ستے پئے ہن۔ تساں ونڄ تے فوٹو چیک کر سڳدو، نندر دے وچ فوٹو چھک تے انہیں پہلا فلیکس دے لاتے، لوکیں دا، یعنی کہ زبردستی ہا۔ لوک اساں کول امدن، اساں کول آہدے، او آہدن کہ اساں کݙہیں کہیں کوں کائنی آکھیا کہ اساݙے پہلا فلیکس لاؤ۔ ایں بالکل ووٹ پکا نہیں تھی سڳدا، ایں عوام دی خدمت نہیں تھی سڳدی۔ اے بالکل اے محبت دا ووٹ ہوندے، اے دل دا ووٹ ہوندے۔ یعنی کہ انہاں دی بکھلاہٹ تاں اے ہے کہ انہاں اپݨا جلسہ، اڄ والا جیڑھا جلسہ ہا، انہیں پینل فلیکس بݨوائے، انہیں اپݨے پوسٹر بݨوائے۔ حضور، انہیں کیا طریقے کہ 19 فروری بروز جمعہ، یعنی کہ فروری کوں مہینہ دیر ہے، اتنا بکھلاہٹ ہے انہیں دی۔ تساں ونڄ تے ݙیکھ سڳدے ہو کہ ہک مہینے، یعنی کہ انہیں دے پوسٹر لڳے کھڑے ہن، انہیں کوں مہینے دا پتہ کائنی۔ انشاءاللہ تعالیٰ اڄ انہیں دا سیاسی، میں کوئی وݙی ڳالھ نہیں کریندا، انہیں دا اڄ ہک سیاسی جنازہ ہے، او اپݨا جنازہ پڑھدے پئن، سیاست دا جنازہ پڑھدے پئن۔ لوکیں کوں بے وقوف نہیں بݨا سڳدے، لوکیں کوں دھونس، جبر، دھاندلی دے ذریعے لوکیں دا دل نہیں جیت سڳدے۔ اگر انہیں سیاست کرݨی ہے تاں خدمت کرن، اگر انہیں سیاست کرݨی ہے تاں محبت ونڈن، بھلا اپݨا ݙیکھن کہ جیڑھا جیندے نال ٹھیک ہوسے، او انہیں دا انتخاب کریسے۔ اڄ الحمدللہ ایں جلسے نے پورے ایں حلقے دے اندر، پورے علاقے دے اندر اپݨی سیاست دا رخ بالکل تبدیل کر ݙتے۔ الحمدللہ محبت دی ہک ہوا چل پئی ہے۔ او تاں او جاڑے ڳئے بانہڑے دے اندر، او ہک اساݙا سردار ٻیٹھا، او وݙی ڳالھ کیتی ہے۔ او آکھے سئیں مخدوم صاحبان ہن جیڑھے ٹھل حمزہ دے وچ کوئی کٹھ کر تے ݙکھاون۔ میں اڄ اتھائیں وی ڳالھ کیتی ہے، الحمدللہ جیڑھے جلسے کوں انہاں نے خطاب کیتے، ہوں کوں وݙے ترے جلسے اساں بانہڑے دے وچ کر تے آندے پیوں۔ انہاں نے آکھے کہ اگر او اتھاں کٹھ کر تے ݙیسن، میں سیاست چھوڑ ݙیساں۔ اور آ تے ݙیکھ گھنن کہ الحمدللہ 1500 کرسی اتھاں لڳی پئی ہے، اساݙے دوست بھرا موجود ہن اور او لوگ موجود ہن کہ اپݨے جیڑھے او بچے کچے لوگ ہن، انہیں کوں جلسے تے چا ڳئے، انہیں کوں بڑا لالچاں ݙتے نے، لیبراں چا ڳئے، مدرسے دے ٻال چا ڳئے۔ لیکن اے مخدوم صاحب، تہاݙے نال بالکل اے پتھر تے لکیر لوگ ٻیٹھن، بالکل اے تساں ہک، یعنی کہ ہک لکیر کھینچ ݙتی ہے کہ جیڑھے اتھاں آئے ٻیٹھے، جیڑھے اتھاں تساں لوگ موجود ہیوے، بالکل تہاݙا ووٹ سارا کیتے، اساکوں بالکل قبول ہے تہاݙا ووٹ، اور پکا ووٹ ہے۔ اساں اے سمجھدے پئے سے کہ جیڑھے اوݙے کائنی ڳئے، اساݙے بھراویں دے، اساں یعنی کہ تساں مہربان ہے، اساݙے اتے محبت دا اظہار کیتے، ارشد خان صاحب تے محبت دا اظہار کیتے، تساں اوݙے کائنی ڳئے، اساݙے پروگرام وچ گھن آئے وے۔ میں ݙسیندا پیام کہ انہاں نے آکھیا کہ ٹھل حمزے دے وچ کٹھ کر تے ݙکھاون کہ اساں سیاست چھوڑ ݙیسوں۔ اساݙا چیئرمین ویسے وی آکھے، اساݙا غضنفر خان ایم پی اے صاحب وی آکھے۔ میں اتھائیں وی ایہا ڳالھ کرینداں کہ انہیں کوں تصویراں بݨا تے میں انہیں کوں واٹس ایپ کر ݙیو، انہیں کوں آکھو کہ لوگ محبت کرݨ والے لوگ ہن۔ الحمدللہ اساں اڳلے ݙیہاڑے وی پورا ݙیہاڑا ٹھل حمزہ دے اندر پروگرام کیتے ہن۔ اڄ وی اساں ترے جلسے کر تے آئے سے، ہزار ہزار بندہ اوں جلسے دے اندر ہا۔ الحمدللہ 2000 بندہ ہیں پروگرام دے اندر موجود ہے۔ اور باقی او اپݨا فیصلہ آپ کرن، سیاست کریندن یا چھوڑیندن، انہاں دی مرضی ہے۔ اے انہاں کوں پیغام ان شاء اللہ تعالیٰ اگر نہ پڄ سڳے تاں میری طرفوں کوئی دوست ہن، او اساں کوں پیغام پڄا ݙیسن انہاں کوں کہ انہاں جلسہ وی کیتے اور ان شاء اللہ تعالیٰ اساں پورے حلقے دا ہک مرکزی جلسہ وی ٹھول امجد دے اندر کریسوں ان شاء اللہ تعالیٰ۔ اور میں مخدوم صاحب یقین ݙیوینداں کہ اساں در در تے ودے سے، لوکیں کوں اساں صرف ہکو پیغام ݙیندے سے کہ تساں اپݨا اگر خدمت دی سیاست دا، ظلم دی سیاست دا اگر فیصلہ کرݨے، اگر تساں پسماندگی دا اور ترقی دا فیصلہ کرݨے، اگر تساں محبت دا اور دھونس دا فیصلہ کرݨے تاں تساں انتخاب کرو۔ اساں بالکل اساݙے گھر دے وچوں کہیں کوں کوئی تکلیف کائنا آئی ہوسی۔ اساں سیاست کیتی ہے، محبتاں ونڈین سے۔ مخدوم صاحب نے سیاست کیتی ہے، محبت ونڈی ہے۔ اساں لوکیں کوں ایہو ونڄ تے آہدے سے کہ فیصلہ تساں آپ کریوے۔ مخدوم مسعود عالم سئیں ہن چھوٹکی سیٹ دے اتے، مبین احمد سئیں ہن اساݙی وݙی سیٹ دے اتے۔ شیر دا نشان ہے اساݙا۔ اگر تساں اساں کوں مطمئن ہوے، اور ضرور میکوں یقین ہے کہ تساں مطمئن ہو، 8 فروری کوں ان شاء اللہ تعالیٰ تساں شیر دے نشان دے اتے چھوٹا ووٹ وی اور وݙی مہر وی شیر دے نشان تے مہر مریسو اور کامیاب کریسو۔ تساں سارے بھراویں دا میں ہک دفعہ ولا شکریہ ادا کرینداں کہ ایں سخت موسم دے اندر، ایں ایجھے ݙینہہ دے اندر کہ لوک یعنی کہ او زبردستی چائی ویندے ہن، تساں اپݨی آزاد مرضی نال آئے وے، تساں اپݨی محبت دا ثبوت ݙتے وے، اساں کوں تساں مل خرید کر گھدے وے۔ تہاݙا احسان اساں ان شاء اللہ تعالیٰ بالکل کائنا بھلسوں۔ باقی ان شاء اللہ تعالیٰ میں ہک ٻیا وی پیغام ݙیوݨ چاہ کہ لوک یعنی کہ زبردستی جیویں پینافلیکس دے اتے لوک تصویراں لیندے ودن، ایویں ونڄ تے اساݙے ووٹریں کوں، اساݙے سپورٹریں کوں ونڄ تے دھمکیاں ݙیندن کہ تساں کہیں دا جھنڈا نہ لاؤ، تساں مخدوم صاحبان دی تصویر نہ لاؤ، پوسٹر نہ لاؤ۔ او اساکوں وی پتہ ہے پیا۔ ان شاء اللہ تعالیٰ اساں انہیں کوں ہݨ وی پیغام ݙتے اور ہیں جلسے دے توسط نال وی پیغام ݙیندوں کہ تساں اگر ووٹ گھنݨے تاں اپݨی شرافت دا ووٹ گھنو۔ تساں کہیں کوں ݙرا تے، کہیں کوں دھمکا تے، کہیں کوں تھاݨے دا پرچے دا تساں ݙرا تے کہیں کولوں ووٹ نہیں گھن سڳدے۔ ان شاء اللہ تعالیٰ اساں اپݨے ووٹر دی، سپورٹر دا تحفظ وی کریسوں، اوندے نال وی کھڑسوں اور ان شاء اللہ تعالیٰ کہیں اگر اساݙے کہیں ووٹر دے اتے انگلی چیسے تاں ان شاء اللہ اوندا ہتھ کائنا ہوسے۔ کوئی اگر میری اکھ نہ ݙیکھسے، کوئی وی ہووے، ان شاء اللہ تعالیٰ اوندی اکھ کائنا ہوسے۔ ٹھیک ہے، تساں سیاست کرو، اساں وی ووٹ منگدے ودے سے، تساں وی ووٹ منگدے ودے وے۔ اے قسمت دے فیصلے ہو رہندن کہ جیڑھا جیندے نال محبت کریندا رہندے، ووٹ اتھیں ݙیندا رہندے۔ ݙر کنوں کوئی کائنی ݙیندا رہندا۔ بے شک او ݙر کنوں اپݨا جھنڈا تاں لہا سڳدے، لیکن دل دے اندر اوندی محبت ہے جیڑھی مخدوم صاحبان دی، او بالکل نہیں نکل سڳدی۔ میکوں ہک بندے آکھے کہ میں اپݨا پوسٹر لاتم، اے اپݨا موری دے اتے، جھوکی موری دے اتے، ہک کھوکھے دے اتے، رات 2 وڄے اساݙے کہیں خان دی ٹرالی جو ٹپی ہے، ولا اوکوں بیک کر تے، ولا اوکوں دھکا ݙتے نے تے اوندا کھوکھا ہے جیڑھا قہبان ہے، او غریب آدمی دا، او لڑی دے وچ ونڄ۔ یعنی کہ اے انہاں دی بکھلاہٹ ہے۔ اور اساں انہاں کوں پیغام ݙتے کہ دوبارہ اگر ایویں تھیا، دوبارہ اگر اساݙے کہیں ورکر دا کہیں نقصان تھیا، کوئی تھیا، تاں اساں بالکل اساں انہاں کوں واضح پیغام ݙتے سے کہ اوندے ذمہ دار خود ہوسے اور وارننگ ݙتی ہے۔ ان شاء اللہ تعالیٰ کہیں انہاں دی جرات کائنا ہوسے کہ کہیں پوسٹر والے کوں، کہیں دکاندار کوں، کہیں ریڑھی والے کوں، کہیں کوں او جبر دے نال، ظلم دے نال، دھوندلی دے نال او کہیں کوں ݙریسن، دھمکیسن، ان شاء اللہ تعالیٰ ہݨ کائنا تھیسن۔ اگر او ایویں کریسن تاں ان شاء اللہ تعالیٰ اساں شریف ضرور ہوسے، پر اساں وی ان شاء اللہ اوہا روش رکھیسوں۔ اپݨے نتائج واسطے ہر کوئی تیار تھی ونڄے۔ میں برملا آہدا کھڑاں۔ اور اساں اپݨے ووٹر دا تحفظ وی کریسوں، سپورٹر دا تحفظ کریسوں۔ آخری ڳالھ میں کریساں کہ غضنفر خان صاحب پچھلے دفعہ الیکشن لڑدے پئے ہن، او اساݙا بھرا ہے رئیس اقبال صاحب، او بیچارہ بھولا بھالا ہے۔ اوکوں ڳئے ہن، قرآن چا تے ڳئے ہن، ویڈیو موجود ہن کہ اسیں اڳلی دفعہ اساں قرآن چا تے آہدے کھڑوں، حلفاً چا تے آہدے کھڑوں، احمد محمود فلانا، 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 اساں قرآن چا تے آہدے کھڑوں کہ اساں اڳلی دفعہ الیکشن کینڈیڈیٹ کائنا، او تیکوں لڑیسوں۔ ہݨ او ڳئے، ݙو دفعہ ڳئے بیچارہ، او شریف آدمی، اوں آکھیا سئیں احمد محمود صاحب کول ڳئے، او آکھیا سئیں توں ڄاݨدے، او غضنفر خان ڄاݨے، غضنفر خان آکھیا سئیں احمد محمود ڄاݨے، او شودا اتھاں روندا ٻیٹھے۔ یعنی کہ اے انہیں دا معیار ہے وے کہ پچھلے دفعہ وی اساکوں زبردستی جیڑھا ہے، اساکوں مسعود عالم کوں ہرایا ڳیا ہا، او ہک سازش دے تحت ہرایا ڳیا ہا۔ اساکوں پتہ ہے، ان شاء اللہ تعالیٰ اساں پہلا ووٹ، کیونکہ اتھاں لوگ آہدن کہ مقامی ہے، کوئی مقامی کائنی، جیڑھا ساݙے نال محبت کریسے، اگر او مقامی ہے تاں کیا مسعود عالم سئیں کوں ٻاہر ݙین؟ اے ترڈا کھڑے ساݙا۔ ایویں ہک مس کال ݙیندے سے یا ہک موٹر سائیکل تے کک مریندے، دیرے تے ونڄ کھڑدے سے۔ اے وی مقامی ہے۔ ووٹ ہے جیڑھا ہمیشہ عزت دا ووٹ ہے، ووٹ ہے جیڑھا خدمت دا ووٹ ہے۔ او لوکیں کوں جھانسہ ݙے تے۔ ہݨ احمد محمود صاحب پئے ودن، کہیں ویلے کیا کریندن، عامر خان دے اتے ہتھ پھریندن چا کہ توں میرا کینڈیڈیٹ ہے۔ کئی ویلے قاضی صاحب کوں ٻکرا بݨائی ودن، ہونکوں آہدن کہ توں میݙا کینڈیڈیٹ ہے۔ ایویں قرآن چا تے کئی ویلے اساݙے ہنیں دے سپورٹر، میݙے سپورٹر، کئی ویلے رئیس اقبال صاحب کول پڄ ویندن کہ سئیں ٹھیک ہے، توں اتلا ووٹ ہے جیڑھا، توں ایویں کر کے احمد محمود کوں ݙے چا، وچ تل والا آ پرے ہوئے کوں احمد محمود، ہیکوں رئیس اقبال صاحب کوں ہنیں اٹھائے۔ انہیں آکھے کہ اتلا ووٹ ہے جیڑھا احمد محمود کوں ݙے چا، تلوا اساں تیکوں ݙیندوں۔ یعنی کہ ایہے جیڑھے ہنیں دے نال مین سپورٹر ہن، انہیں کوں ہک کم ای کیتی ودے نی، یعنی کہ اے تاں انہاں دی اے حالت ہے کہ ہک ٻئے نال اتنا خیر خواہ ہن۔ تے انشاءاللہ تعالیٰ اساں پہلا ووٹ مسعود عالم سئیں دا گھندے ودے سے۔ اوندے بعد باقی انشاءاللہ تعالیٰ مبین عالم سئیں کوں وی کامیاب کریسوں۔ باقی میݙے بھرا آکھے کہ اساکوں جھوک گلاب شاہ دا کوئی پتہ کینی، اساں ٻانہر دے اندر ݙو پروگرام کر ݙیندے سے۔ موضع گبول دا اساں ہک کٹھ کیتن، ہر ہر وستی دے وچ ڳئے سے۔ کوئی صاحبان اتھاں ٻیٹھے ہوسن، الحمدللہ انہیں اپݨی محبت دے ثبوت ݙتے۔ پیٹ سوئی دے اندر ملک ارشاد فرید اندرا صاحب کول اساں ہک پروگرام کیتے، پورا موضع کٹھا ہا۔ اور انہاں نے برملا آکھیے کہ انہیں آکھیا کہ اساں پچھلا ووٹ بے شک غضنفر خان کوں ݙتے، لیکن ہݨ اساں اوکوں ووٹ کائنا ݙیسوں۔ بخشو بھتل دے اندر اساں کٹھ کیتے، انہیں برملا آکھے کہ سارے بھرا جام صاحبان اتھاں موجود ہن، جام اللہ ݙتہ صاحب ٻیٹھن تے باقی وستی دے باقی وی اتھاں ہن، انہیں برملا آکھے، انہیں آکھیا اساں مسعود عالم صاحب کوں ووٹ ݙیسوں۔ ایویں اساں پروگرام کیتے جھوک گلاب شاہ دے اندر پورا موضع کٹھا ہا اور انہیں برملا آکھے کہ اساں مسعود عالم سئیں کوں ووٹ ݙیسوں، مبین عالم سئیں کوں ووٹ ݙیسوں۔ ٻیٹ اللہ وسے دے اندر پروگرام تھیندن۔ میں انشاءاللہ تعالیٰ، میں اللہ کنوں، میں ݙر ݙر تے آہدا کھڑاں، میں مخدوم صاحب، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ، او پتہ کیا آہدن کہ ݙو سردار اساں کٹھے تھی ڳئے سے، اساں 20,000 دی لیڈ گھنسوں۔ میں انہاں آکھیا، میں کہ 20,000 دی لیڈ گھنسو، تاں 20 ووٹاں دی لیڈ گھن تے ݙکھاؤ، تے ولا میں من ویساں۔ انشاءاللہ تعالیٰ اساں لوکیں نال، ہک ہک لوک نال رابطے دے اندر ہوں، ہک ہک ووٹ دی خاطر اساں لڑدے ودے سے۔ انشاءاللہ تعالیٰ اے رزلٹ آلے ݙیہاڑے میکوں اللہ کولوں امید ہے کہ اللہ تعالیٰ اساݙی محنت کوں جیڑھا او رائیگاں کائنا ونڄݨ ݙیسے، اساکوں اپݨی محنت دا پھل ضرور ݙیسے۔ میں ہن الفاظ دے نال میں تمام احباب دا شکریہ ادا کرینداں۔ میری ڳالھ لمبی بے شک تھی ڳئی ہے، لیکن جیڑھے ڳالھیں ہن بالکل تہاݙے نال میرا دل کریندا پیا کہ میں کرنا پیا۔ میں ہک دفعہ ولا میں اپݨے بھرا ارشد خان دا شکر گزار ہاں اور تمام صاحبان دا میں شکر گزار ہاں کہ تساں اتھاں تشریف گھن آئے وے، اساݙا مان ودھائے وے، اساݙی عزت رکھی وے۔ انشاءاللہ تعالیٰ، اور میں تہاکوں یقین ݙیوینداں کہ اساں، اساݙا پورا گروپ ہر ݙکھ سکھ دے اندر انشاءاللہ تہاݙے نال شانہ بشانہ کھڑا ہوسی، انشاءاللہ۔ چند لا ݙتن۔ تمام صاحبان اتھے اپݨی کرسیاں تے تشریف رکھیسو، کھاݨے دا انتظام ہے، تہاکوں اتھے کر مل ویسے۔ میں ہݨ نسیم سئیں کوں گزارش کریساں کہ اختتامی دعا نال ہی پروگرام دا اختتام کرن۔ جیڑھے لوک سب دے آپریشن دور فرماویں، انہاں دے گھریں کوں آباد شاد فرماویں۔ میرا اللہ، جیڑھے بیمار ہن، شفا کاملہ عطا فرماویں۔ گھریں چ ہن، ہسپتالیں چ ہن، میدانیں چ ہن، جتھاں وی او اپݨی حفاظت فرماویں۔ میرا اللہ، تیرے مدنی دے صدقے، پنج سردار دے صدقے، اساں سارے اپݨے بھائی ٻیٹھے سے، مسعود عالم سئیں کوں کامیابی، کامرانی عطا فرماویں اور انہاں کوں انہاں دے جو فرائض ہوسن، اے پورے انجام ݙیسن۔ یا اللہ، تو اپݨے حبیب دے صدقے، اپݨے کرم نوازی نال رحمت فرماویں۔ یا اللہ، اے جیڑھے ساݙے دوست احباب ہن، جنہیں خدمت کیتی ہے، کٹھے کیتے نے، پشاری برادری ہے یا گبول برادری ہے یا دستی برادری، جیڑھے وی ہن ساری برادری والے، انہیں کہیں دا پتہ ہے تے کہیں کوں نہیں پتہ، انہیں دے سارے کوں جو ہتھ کھڑے کیتے، کھڑے کوں شاد فرماویں اور انہیں براہ راست رکھیں اور انہیں کوں ووٹ دی پہچان ݙیویں کہ ہک پاسوں سید زادہ ہے، ٻئے پاسوں امتی ہے۔ اور حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دا خیال کرائے، میری اولاد دا خیال کرائے۔ تساں سارے دا خوشی ہے کہ انتہا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، انہیں کو اہتمام کرائے اور ووٹ ݙیوائے، کامیابی ݙیوائے۔ رب اللہ تعالیٰ کو کامیاب کرے۔ یہ ووٹ کے رہے ہے، انشاءاللہ تعالیٰ کامیاب۔